أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب تقصير الصلاة. بۇ نامازنى قەسىر قىلىشنىكى بابىدۇر بۇ، كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى، بەزى نۇسخىلاردا ئەبۋابۇ تەقسىر ياكى بولمايدۇ ئەبۋابۇ تەقسىرى سالاتى دەپ مۇنداقچۇ بار. يەنى بەزىدە ئەبۋاب، بەزىدە كىتاب. بىز ھازىر ئوقۇغان مۇشۇ نۇسخىلارنىڭكى ئۆزىدە كىتابۇ تەقسىرى سالاتى. يەنى نامازنى قەسىر قىلىپ ئوقۇشنىڭكى كىتابىدۇر. يەنى نامازنى قەسىر قىلىپ ئوقۇشنىڭكى بايانىنىڭ كىتابىدۇر. يەنى نامازنى قەسىر قىلىشنىڭكى ئۆزىنى قانداق قىلىمىز؟ قىلىشنىڭكى ئۆزى ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ؟ بۇ قانداق ۋاقىتتا بولغان؟ قايسى نامازنى قەسىر قىلىمىز؟ قەسىر دېگەن نېمە؟ دېگەنلىكنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۈستىدىچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى تەقسىر. تەقسىر دېگەن قەسەرە يەقسۇرۇ. ھەم قەسسەرە يۇقەسسىرۇ تەقسىرەن ۋە ئەقسەرە يۇقسىرۇ ئىقسارەن دەپ مۇنداق كېلىدۇ ئەمدى ئەرەبچە تىلدا. ئەمدى قەسەرە يەقسۇرۇ دېگەن ۋاقتىمىزدا پەئەلە يەپئۇلۇ نەسەرە يەنسۇرۇ بابىدىن پەئەلە يەپئۇلۇ، يەنى نەسەرە يەنسۇرۇ نەسرەن، قەسەرە يەقسۇرۇ قەسرەن دەپچۇ كېلىدۇ ئەمدى. ئەمدى بۇ سۇلاسى مۇجەررەت، ئەمما سۇلاسى مەزىد قەسسەرە يۇقەسسىرۇ تەقسىر. يەنى قەسۇرە يەقسۇرۇ دېگەن قىسقا بولدى، يەنى كېمەيدى دېگەن گەپ. يەنى بۇرۇنقى ئەسلى ھالىتىدىن مازەل نېمە قىلىپ كەتتى، قىسقىراپ كەتتى، كېمىيىپ كەتتى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى قەسسەرە يۇقەسسىرۇ، ئەقسەرە يۇقسىرۇ ئىقسار دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، يەنى بۇنى كېمەيتتى. يەنى بىر ئادەم بۇنى نېمە قىلدى؟ ئۇنى كېمەيتتى دېگەن نېمىدە، يەنى قەسىر قىلدى، قىسقارتتى دېگەنچۇ مەنىدە. ئەمدى مۇ يەردە ئەمدى قەسسەرە يۇقەسسىرۇ تەقسىر دەپ كېلىشى جىقاراق، ئەمما ئەقسەرە يۇقسىرۇ ئىقسار دەپ كېلىشى ئۇ نېمە؟ ئۇ بىر ئاز، ئاز. ئەمدى مۇ يەردە ئەمدى تەقسىر دېگەن بۇنىڭكى لۇغەت مەنىسى مۇشۇ ئىكەن. ئەمما بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ يەنى نامازنى قەسىر قىلدى دېگەن نېمە دېگەن گەپ؟ نامازنى قەسىر قىلدى دېگەن نامازنى يەڭگىل قىلدى دېگەن گەپ. يەنى يەڭگىل قىلدى دېگەن گەپ بۇرۇنقى ئەسلى ھېلىقى ھالىتىدىن بۇنى ھېلىقى يەڭگىل قىلىپ، يەنى قىسقارتىپ، تۆت رەكەتلىك نامازنىڭكى ئۆزىنى ئىككى رەكەت قىلىپچۇ ئوقۇدى دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ شەرئىيدە نامازنى قەسىر قىلىپ ئوقۇدى دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن نامازنى قەسىر قىلىپ ئوقۇش. يەنى بۇ قەسىر قىلىپ ئوقۇش جۈپ رەكەتلىك نامازدا، يەنى تۆت رەكەتلىك ناماز. تۆت رەكەتلىك ناماز قاۋۇ؟ يەنى پېشىن، ئەسىر، خۇپتەن نامازلارنى. ئەمما بامدات ۋە نامازشام نامىزىدىكى ئۆزىنى، بۇنى ھېچقانداق قەسىر قىلىشچۇ يوق. بۇنىڭدا ئىجمائىل ئۇممەت بۇنىڭغىچۇ نېمە قىلغان؟ بۇنىڭغىچۇ بىرلىكچۇ كەلگەن ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆت رەكەتلىك نامازنىڭكى ئۆزىنى قەسىر قىلدى دەپچۇ بار. ئەمما ئىككى رەكەت ياكى ئۈچ رەكەت نامازنىڭكى ئۆزىنى بۇنى نېمە قىلمىدى؟ قەسىرچۇ قىلمىدى دەپچۇ بار. ئۇنداق بىر رىۋايەتچۇ يوق. ئانداق بولغاندىكىن قەسىر دېگەن، يەنى تۆت رەكەتلىك نامازنىڭ ئۆزىنى ئىككىسىنى ئېۋەتىپ، يەنى ئىككىنى ئوقۇماي، ئىككى رەكەت قىلىپ نېمە قىلىش، ئۇنى ئوقۇش، يەنى يەڭگىللىتىپ. مانا بۇ نېمە دەيدىكەن، بىز ئۇنى شەرئىي مەنىنىڭكى ئۆزىدە مانا قەسىر قىلدى دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا دەيمىز. ئەمدى قەسىر قىلىش قانداق ۋاقىتتا بولىدۇ؟ قەسىر قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، بىر ئادەم سەپەر قىلمىغان ۋاقتى ئۆزىدە، يەنى ئۆيدە، شەھەردە، مۇشۇ تۇرغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمگە قەسىر قىلىشچۇ بولمايدۇ. ئەمما قەسىر قىلىشتىكى مانا بۇ نېمىسى، ئۇ سەۋەبى سەپەر. سەپەر قىلىش كېرەك. سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە ئاندىكى بۇ نامازنىڭكى ئۆزىنى قەسىر قىلىشقىچۇ بولىدۇ. ئەمدى نامازنى قەسىر قىلىشتىكى سەۋەبى سەپەر قىلىش دېدۇق. بۇ سەپەر قانداق سەپەر؟ مانا قانداق سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قەسىر قىلىش مانا بولىدۇ، رۇخسەت بولىدۇ. مانا قانداق چاغنىڭ ئۆزىدە قىلساقچۇ بولمايدۇ دېسە، بۇنىڭغا قارىتا مانا بۇ كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز ھەر قانداق بىر مۇباھ بىر سەپەر بولغان بولسا، مانا شۇ سەپەرنىڭ ئۆزىدە تۆت رەكەتلىك نامازنى ئىككى رەكەتلىك قىلىپ نېمە قىلىمىز دەيدۇ، ئوقۇيمىز دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. بۇ سەپەرنىڭ ئۆزىدە مەيلى ئۇ ئادەم قورقۇنچ ھالەتتە بولسۇن ياكى بولمىسۇن، قەتئىي نەزەر مۇباھ بىر سەپەر بولىدىكەن، يەنى ھارام، مەسىيەت قىلىمەن دەپ بىر ئادەم سەپەر قىلمىسا، بۇنىڭدا قەسىر قىلىشقا بولمايدۇ دەيدۇ بۇلار. ئەمدى يەنە بەزى ئۆلىمالىرىمىز بۇ نامازنىڭكى ئۆزىنى قەسىر قىلىشتىكى شەرتى، شۇ ئادەم سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە قورقۇنچلۇق ئەھۋال يۈز بەرگەن ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئادەم قەسىرنىچۇ قىلىدۇ. چۈنكى قەسىر قىلىشنىكى مانا ئايەتتە سەۋەب، ئايەتتە مانا بايان قىلىشى بۇ سەۋەبتىن بولغان دېگەن نېمىلىرىمىز بار، ئۆلىمالىرىمىزچۇ بار. ئەمدى يەنە بەزىلەر بۇ سەپەرنىڭ ئۆزىنىڭ يا ھەج ياكى ئۆمرە ياكى بولمايتى جىھاد قىلىش مۇشۇنداق بىر سەپىرى بولغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى بۇ ئادەم ئۇ نامازنىچۇ قەسىر قىلىدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىچۇ قارايدۇ. ئەمدى يەنە بەزىلەر شۇ سەپەرنىڭ ئۆزى تائەت سەپەر بولۇشى كېرەك. يەنى ھەر قانداق بىر تائەت، ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە ھەج، ئۆمرە، جىھاد، تەلەبۇل ئىلمى، ئۇنىڭدىن باشقا رىزىق تەلەپ قىلىش، تىجارەت دېگەنلىكتەك ھەممە نەرسىنىڭكى ئۆزى مانا نىيەتكە قاراپ، مانا تىجارەتنىڭ ئۆزىمۇ، مەن بۇنىڭ بىلەن ھالال كەسىپ تېپىش ئارقىلىق مەن ئۆزەمنى ۋە ئائىلەمنى مانا ھالال مانا كەسىپ بىلەن مەن باقىمەن دېگەن نىيەتتە قالسا تائەت بولىدۇ. مانا مۇشۇنداق سەپەرنىڭكى ئۆزىدە ئاندىكى ناماز قەسىر قىلىمىز دېگەن ئۆلىمالىرىمىزچۇ بار. ئەمدى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە ھەر قانداق بىر سەپەر بولسۇن، مەيلى ئۇ سەپەرنىڭ ئۆزى تائەت بولسۇن ياكى مەسىيەتلا بولسۇن، سەپەرلا بولىدىكەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇ ئادەمنىڭكى نامىزىنىڭكى ئۆزىنى تۆت رەكەت بولغان بولسا، مانا ئىككى رەكەت ئوقۇشچۇ كېرەك دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا مانا شۇنداقچۇ قارار قىلىدۇ، يەنى شۇنداقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئوغرىلىق قىلىمەن ياكى يانچۇقچىلىق قىلىمەن ياكى قوشۇن تارتىپ، مەسىلەن، بىزنىڭ ۋەتەندە بارغان قوشۇن تارتىپ ئىچكىرىگە بارىدىغان ۋە ھاكازا بالىلىرىنى ئاپىرىپ سەپەر قىلىپ ماڭىدۇ، يەنى شۇ بېرىپ ئاشۇ يەرگە قارىتاردا. مانا ئاشۇنداق سەپەر بولسىمۇ ياكى بولمايدۇ تائەت، مانا ھازىر دېگىنىمىزدەك، يا ھەج ياكى ئۆمرە يا جىھادتىن ئىبارەت بولغان ياكى ئىلىم تەلەپ قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق بىر سەپەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ نېمە دەيدۇ؟ مانا تۆت رەكەتلىك نامازنىڭ ئۆزىدە قەسىر قىلىدۇ دەيدۇ. بىز مۇشۇنىڭغا نېمە قىلىمىز؟ مۇشۇ بويىچىچۇ ئەمەلچۇ قىلىمىز. ئەمدى قەسىر قىلىشتىكى يەنە بىر نېمىسى سەپەر بولۇشى كېرەك. سەپەر دېگەن نېمە؟ سەپەر دېگەن بىزنىڭكى ئۇيغۇرچىدا ئەرەبچە گەپ بۇ. سەپەر دېگىنىمىز يولۇچىلىق. يەنى يولۇچىلىق دېگەن بىر ئادەم ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان ئۆيدىن، مەسىلەن، يەنە بىر يەرگە بارغان ۋاقتى ئۆزىدە بۇ سەپەر قىلدى، يولۇچى ئىكەن بۇ ئادەم دەيمىز. بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە بۇ. ئەمما شەرئىيدە، شەرئىي تەرەپتە نېمە دەيدۇ ئۇنى؟ سەپەرنى. يەنى شەرئىي تەرەپتە ما ئادەم يولچىلىق قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۈچ كېچە-كۈندۈز بارغان، بارغۇچىلىق يەرنىڭكى ئۆزىگە، مانا ئۇ ئادەم بارغان بولسا، مەسىلەن، تۆۋەندە كېلىدۇ، مانا 15، 16 پەرسەخ دەيدىغان، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە 85، 90 ياكى بولماي 90 ئەتراپىدا، يەنى 100 كىلومېتىرچىلىك بىر يەرگە بىر ئادەم ئۆزىدىكى ئاشۇ ئۆيدىن، يەنى تۇرۇۋاتقان شەھەرنىڭكى ئۆزىدىن چىقىپ، شۇ يەرگە بارىدىكەن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى سەپەر قىلدى دەپ شەرئىيدە بۇنى سەپەر، يولۇچىلىق دەيمىز. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۇ بارىدىغان يېرىنىڭكى ئۆزى، مەسىلەن، 2 كۈنلۈك. بىز كۈنلۈك دېگەن ۋاقىت ئۆزىدە كۈن چىقاردىن كۈن پاتاغۇچە بولغان ئارىلىقتا بۇرۇنقى ئۆلىمالىرىمىزنىڭكى تەيىن قىلغىنى، مانا نورمال يا تۆگە ياكى ئات ياكى پىيادە ماڭغان ئادەم، مانا كۈن چىقاردىن كۈن پاتاغۇچە بولغان ئارىلىقتا، مانا بىر كۈن، ئۇنىڭدىن كېيىن يەنە 2 كۈن، ئۇنىڭدىن كېيىن 3 كۈن بولۇپ، پەقەت شۇ 3 كۈندە بارغۇچىلىك يەرنىڭكى ئۆزىگە ئۇ ئادەم بارىمەن دەپ يولغا چىققان بولسا، مانا 3 كۈندۈزنىڭكى ئىچىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئۇچۇ سەپەرچۇ بولىدۇ. ئۇ سەپەر بولىدۇ. ئەمما كېچىنىڭكى ئۆزىنى ماڭغانلىقىنى ھېسابلىمايمىز. چۈنكى كېچە دېگەن راھەت ئالىدىغان ۋاقىت. راھەت ئالىدىغان ۋاقىت بولغاندىن كېيىن ئۈچ كېچە-كۈندۈز بۇنداق بىكار يۈرمەي ماڭىدىغان، ئۇنى ھېسابلىمايمىز. پەقەت شۇ كۈن چىققاندىن تارتىپ، يەنى تاڭ يورۇغاندا دەيلى، يەنى كۈندۈز بولغاندىن تارتىپ كۈن پاتقىچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە بىر ئادەم شۇ مېڭىپ 3 كۈن ئاشتاق ماڭغان بولسا، شۇ بارغان يەرنىڭكى ئۆزى، مانا ئاشۇنىڭكى ھېسابلىساق، ھازىر يېڭى زاماندىكى كىلومېتىر بويىچە، مانا 90، 85، 90 ياكى 100 كىلومېتىر تۆۋەندە، 15، 16 پەرسەخ دەيدۇ. بىر پەرسەخ 5 كىلومېتىر، 5.5 كىلومېتىر ئەتراپىدا. ئانداق بولغاندىن كېيىن شۇ يەرگە بارغان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن بۇنداق شۇ يەرگە بارىمەن دەپ نىيەت قىلىپ ئاشۇنداق ماڭغان بولسا، بۇ ئادەم سەپەر قىلغان بولىدۇ. سەپەر قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى تۆت رەكەتلىك نامازنىڭ ئۆزىنى ئىككى رەكەت ئوقۇشقىچۇ بولىدۇ. ئەمما بۇ ئادەم 3 كۈنلۈك ئەمەس، 2 كۈنلۈك. يەنى 50 كىلومېتىر ياكى 60 كىلومېتىر دەيلى. مانا يا 70 كىلومېتىر ئەتراپىغا بارىمەن دەپ شۇ يەرگە بارماقچى ئىكەن، ئۆزىنىڭكى ئۆيىدىن چىقىپتۇ. چىقىپ شۇ شەھەردىن ئايرىلىپتۇ. ئايرىلىپ شۇ بارىدىغان يەرنىڭكى ئۆزى مانا 60 ياكى 70، 65 كىلومېتىر بولۇپ قالغان بولسا، يەنى 2 كۈنلۈك. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كۈن چىققاندىن كۈن پاتقىچە بولغان ئارىلىق بىر ئادەم 25 كىلومېتىر بىلەن 30 كىلومېتىر ئەتراپىدا يول ماڭىدىكەن. مانا نورمالدا. مانا شۇ ھېلىقى تۆگەيۇ، نېمىدە ماڭغان ۋاقتى ئۆزىدە. شۇنى، ئاندىن كېيىن ھازىرقى يېڭى زامان بويىچە بۇنى 25، 30 كىلومېتىر ئەتراپىدا دەپ ھېسابچۇ قىلىدۇ. يەنى 30 كىلومېتىر ئەتراپىدا. ئاندىن ئاندىن كېيىن مانا 60، 75، 70 كىلومېتىر يەرگە بارغان بىر يەرگە بارىمەن دەپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەرگە يول چىققان بولسا، بۇنى مۇساپىرچۇ دېگىلىچۇ بولمايدۇ. ئاندىن ئاندىن كېيىن شەرئىيدىكى مۇساپىرچۇ مانا مۇشۇ. تۆۋەندە بۇ توغرۇلۇق مانا ئىختىلاپ بار. مانا مۇشۇنداق بىر يەرگە بارغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى سەپەر قىلغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم تۆت رەكەتلىك نامازنى مانا ئىككى رەكەت ئوقۇش نېمە ئۇ رۇخسەت. ئەمدى رۇخسەت دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭدا ھەم ئىختىلاپ بار. ئىمام شاپىي قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، يەنە ئاشۇنداق سەپەر قىلسىمۇ، لېكىن بۇ ئادەمنىڭكى مانا تولۇق ئوقۇغىنى ياخشى، رۇخسەت بولسىمۇ دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ بىز ئۇنداق ئەمەس، ئاللا تائالانىڭ بىزگە ئىنئام قىلىپ، ئېھسان قىلغان بولغاندىكىن، ئاللا بىزگە رۇخسەت بەرگەن بولغاندىكىن، رۇخسەت بويىچە ئەمەل قىلىپ، ئۇ نامازنىڭكى ئۆزىنى مانا قەسىر قىلىپ ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ ئەپزەل دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. شۇڭا بەزى ئالىملارنىڭ ئۆزى قەسىر قىلمايدىغان نېمىسى بار، چۈنكى ئەپزەللىك مەسىلىسى دەپ تولۇقچە ئوقۇيۋېرىدۇ. ئەمدى تولۇق ئوقۇۋېرىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاللا بىزگە رۇخسەت قىلغاندىكىن، رۇخسەتنى ئېلىپ، بىز ئۇنىڭغا ياق دەپ تۇرۇۋالماي، يەنى بۇ ھېلىقى چىڭ تۇرۇۋېلىپ، ئۇ چاغدا رۇخسەتنى بىز ئاشقانلا رەھمەت دەپ بۇنىچۇ ئېلىپ قوبۇلچۇ قىلىشىمىزچۇ كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ يەردە 3 كۈنلۈك سەپەر ياكى مانچە كىلومېتىر دەپ ئاشۇنداق قىلىشتىكى ئۆزى تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار. مانا شۇ ھەدىسكە ئاساسەنچۇ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭدا قانچە كۈنلۈك سەپەر مەسىلىسىنىڭ ئۆزىدە ناھايىتى جىق ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ساھابىلەرنىڭ ئۆزى رىۋايەت قىلغان ھەدىس، شۇنىڭدەك ساھابىلەرنىڭكى قىلغان ئەمەلىيىتى ۋە ئۇنىڭدىن كېيىنكى تابىئىنلارنىڭكى ئىچىدىن چىققان كاتتا ئالىملارنىڭكى گېپىگە ئاساسەن، مانا بىر قانچە نېمە بولىدۇ، جىق شۇنداق ئوخشىمىغان كۆز قاراشچۇ بولىدۇ. بەزىلەر دەيدۇ، مانا شۇ سەپەرنىڭ ئۆزى ئاشۇ. سەپەرنىڭ ئۆزى ئاشۇنداق يەرگە چىقىپ، بۇ ئادەم شۇ يەردە ئەمدى 15 كۈن تۇرسا، بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە، 15 كۈنگىچىلىك تۇرىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم سەپەر قىلدى، يولۇچى دەپ، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى نامازنىڭكى ئۆزىدە ئىككى رەكەتنى تۆت رەكەت، نېمە، تۆت رەكەتنى ئىككى رەكەتچە ئوقۇيدۇ. ئوقۇيدۇ. ئەمما 15 كۈندىن ئوشۇق شۇنداقلا تۇرىمەن دەپ نىيەت قىلدىما، شۇنىڭغا ھەرىكەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مۇقىم دەپ ھېسابلىنىپ، شەرئىيدە مۇقىم دەيمىز ئۇنى. بۇ مۇقىملاشتىما ئادەم، ئولتۇراقلاشتى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاياق يەرلىك بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مۇساپىرچۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ مانا تۆت رەكەت نامازنى تۆت رەكەتچە ئوقۇيۋالىدۇ. مانا رامىزاننى تۇتسا بولىدۇ، تۇتمىسىمۇ بولىدۇ دەيدىغان گەپچۇ يوقاپ كېتىدۇ ئەمدى. ئۇ چاغدا جەزمەن نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە مۇشۇ. لېكىن باشقا ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە ئوخشىمايدۇ. بەزىلىرى ياكى بەزىلەر 3 كۈن دەيدۇ، بەزىلەر 5 كۈن دەيدۇ، بەزىلەر 7 كۈن دەيدۇ، بەزىلەر 10 كۈن دەيدۇ، 15 كۈن، 19 كۈن، 20 كۈن، ھەتتا 2 ئايغىچىلىك دېگەن مۇشۇ بىر قانچە قاراشچۇ بار. مانا مۇشۇ مۇددەتنىڭكى ئۆزى تۇرىمەن دەپ ئاشۇ يەردە تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى سەپەر دەپ ھېسابلىنىدۇ دەپچۇ قارايدۇ. مەسىلەن، ئىمام شاپىي 18 كۈن دېدى دەپ، بىر ئادەم بىر يەرگە بارىمەن دەپ، 18 كۈننىڭكى ئۆزىدە مەن مۇشۇ يەردە تۇرىمەن، 18- كۈنگىچە ئاندىكى كېتىمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ نامازى قەسرىچۇ قىلىدۇ. ئەمما 18 كۈندىن ئېشىپ كەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مۇقىم دەپ ھېسابلىنىپ، تۆت رەكەتنى تۆت رەكەت تولۇقچە ئوقۇيدۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا 19 كۈن دېگەنلەر بار، 17 كۈن دېگەنلەر بار، 15 كۈن دېگەنلەر بار، 10 كۈن دېگەنلەر بار، 7-8 كۈن دېگەنلەرچۇ بار. بۇنىڭدا ئوخشاش نېمە قىلمايدۇ. ئاساسىي جەھەتتىچۇ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئەمما ئوخشىمىغان بىلەن بۇ ئوخشىمىغانلارنىڭ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىس. شۇ ھەدىسكە بولغان ئۆلىمالىرىمىزنىڭ چۈشەنچىسى. شۇنىڭدىكى ئاندىكى ساھابىنىڭ قىلغان ئەمەلىيىتى، ھەرىكىتى، قىلغان قىلىقى، قەسىر قىلغان قىلمىغانلىق. مۇشۇنى قاراپ مۇشۇنداق ئوخشىمىغان. ئۇنداق بولغاندىكىن بىز قانۇنغا نېمە قىلساق، ئۇ چاغدا توغرىچۇ بولىدۇ، ئەھكام مەسىلىسى بولغان بولغاندىكىن. لېكىن بىزدىكى ئۇيغۇر خەلقىمىز مانا ھەنىپىي مەزھەپنىڭ ئۈستىگە كېتىپ قالغان بولغاندىكىن، 15 كۈنلۈكنى نېمە قىلىمىز، ئۇ يەردە ئاساسچۇ قىلىمىز. باب ما جاء في التقصير وكم يقيم حتى يقصر. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە تەقسىر، نامازنى قەسىر قىلىش ھەققىدە كەلگەن مۇشۇنداق نېمە بار؟ ھەدىس بار. بىز مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ما بابتا توختىلىمىز. يەنى تەقسىر قىلىشتىكى ئۆزىنىڭكى تەقسىر قىلىش قاچان بولغان؟ مانا مۇشۇ توغرۇلۇق جەريان كېتىدۇ. شۇنىڭكى ئۈستىدە بار. بۇ بىر گەپ. بۇنىڭ ئۈستىدە توختىلىپ، شۇ تۆۋەندە شۇ ھەدىس توختىلىدۇ. ئىككىنچىسى، وكم يقيم حتى يقصر. ئەمدى ۋە قانچىلىك تۇرىدۇ بۇ ئادەم ھەتتاكى قەسىر قىلغاي دەيدۇ ئەمدى. ما گەپنىڭكى زاھىرى تازا نېمە ئەمەس، ئەمدى مۇنداق كۆرگەن ۋاقتىمىزدا بۇ قانچىلىك تۇرىدۇ ھەتتاكى قەسىر قىلغاي. يەنى بىر ئادەم بىر يەردە تۇرغان بولسا، مانا تۇرغان ۋاقتى ئۆزىدە تۇرۇشنىڭ ئۆزى قەسىر قىلىشقا نېمە بولىدۇ؟ غايە بولىدۇ. يەنى قانچىلىك تۇرغان بولسا، بۇ ئادەم قەسىر قىلىدۇ دېگەن گەپ، تۇرسا قەسىر قىلمايدۇ ئەسلىدە. بۇ قەسىرچۇ قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە سەل نېمە؟ ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بىرسى كەم، يەنە بىرسى يۇقىمۇ، يەنە بىرسى ھەتتا دېگەن ئۈچ كەلىمە بار. بۇ يەردە كەمنىكى نېمىمىز ھەممىمىزگە مەلۇم. كەم نېمە كېلىدۇ؟ ئىستىپھامىيە ئۈچۈن كېلىدۇ. مەسىلەن، خەبىرىيە بولۇپچۇ كېلىدۇ. ئەمدى بۇ يەردە كەم نېمە؟ ئىستىپھامىيە. ئىستىپھامىيە دەپ بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى مەدخۇلى نەكىر بولۇپ، ئۇنىڭكى مانا نەسبچۇ ئوقۇلىدۇ. مەسىلەن، كەم يەۋمەن. كەم يەۋمەن دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى كەم دېگەن ئىستىپھام بولۇپ، يەۋمەن يەنى ئەدەد، يەنى ئۇنىڭكى قانچە ئىكەنلىكىنى سوراش دېگەن گەپ. ئۇنىڭكى ما يەردە مۇمەييىز دېگەن نەرسە بار. يەۋمەن دېگەن مۇمەييىز بۇ يەردە مەھزۇپ. ئۇنداق بولغاندىكىن قانچە كۈن تۇرىدۇ؟ مانا بۇ يۇقىمۇ، ئەقامە يۇقىمۇ دېگەن گەپ بار. ئەقامە يۇقىمۇ دېگەن، مانا بۇ بىزدىكى شەرئىي تەرەپتىكى بىر ئادەم بىر يولۇچى بولۇپ، بىر يەردە مۇنداق تۇرۇپ قېلىپ، ئۇنىڭدىن كەتكەن بولسا، ئۇنى ئەقامە يۇقىمۇ دەيدۇ ئەمدى. مەكەسە دېگەن بىر گەپ بار، ئەرەبچىدە مەكەسە يەمكۇسۇ مۇكس. مەكس، مۇكس دەيدۇ. يەنى تۇردى. يەنى بىر ئادەم بىر يەردە مۇنداق تۇرغان بولسا، مانا ئۇ نېمە دەيمىز ئۇنى؟ مەكس دەيدۇ. ئەقامە يۇقىمۇ دېگەن، مانا قىيام بولۇپ مۇنداق ئۆرە تۇردى. ما يەردە بىر ئازراق تۇرۇپ يەنە كېتىدىغاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەقامە يۇقىمۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن قانچە كۈن يۇقىمۇنىڭكى تەھتىدىكى زېمىر نېمە ئۇ؟ مۇساپىر. ئانداق بولغاندىكىن قانچە كۈن، قانچە كۈن، يەنى قانچە كۈن، قانچە كۈن مۇقىم تۇرىدۇ. مانا بۇ نېمە؟ مۇساپىر. مۇساپىر بولغان ئادەم بىر يەرگە كېلىدۇ. كەلگەن ۋاقتى ئۆزىدە مانا ئۇ يەردە قانچە كۈن مانا تۇرىدۇ. ھەتتاكى قەسىر قىلغاي. قەسىر قىلىش ئۈچۈن قانچە كۈن تۇرىدۇ؟ يەنى بىزنىڭ ھەنىپىي مەزھەپتىكىدەك 15 كۈنمۇ، شافىي ئىمام ئەزەم، ئىمام شافىيدىكىدەك، ھەنبەلىي مەزھەپلەردىكىدەك، مەسىلەن، 18مۇ، 17مۇ، 19 كۈنمۇ؟ مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئاندىكى قەسىر قىلىش ئۈچۈن مۇشۇ مۇساپىر بولغان ئادەم قانچە كۈن تۇرىدۇ؟ قانچە كۈن تۇرغان ۋاقىت ئۆزىدە قەسىر قىلىدۇ؟ ئۇنىڭدىن ئېشىپ كەتكەن ۋاقتى نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ مانا تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن، ئۇ كۈندىن، ئۇ دېگەن ئاش كۈننىكى ئۆزىدىن، بۇنىڭدىن ئېشىپ كەتكەن ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تاماملايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قەسىر قىلمايدۇ، پۈتۈنلەيدۇ. قەسەرە يەقسۇرۇ دېگەن، يەنى بۇ يەردە نېمە مەنىسى؟ تەخپىپ، يەنى يەڭگىللەشتى، قىسقارتتى دېگەن نېمىدە مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن كەم يۇقىمۇ ھەتتا يەقسۇرۇنىڭ مەنىسى شۇ. ئۇنداق بولسا مۇنداق مەنە ئېيتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىسنىڭكى روھىغا نېمە كېلىدۇ؟ مۇۋاپىق كېلىدۇ ما تەرجىمە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەبۇ ئاۋانە، بۇ كىشى بولسا ئاسىم ۋە ھۇسەيندىن. بۇ كىشى بولسا ئىكرىمىدىن، ئىكرىمە بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، مانا تۇغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا 19 كۈنچۇ تۇغان ئىدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام 19 كۈن نېمە قىلغان؟ تۇغان. ھالىتىكى قەسىر قىلىدۇ. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىدۇ؟ قەسىرچۇ قىلىدۇ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ نېمە قىلىدۇ؟ 19 كۈن تۇرۇپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەككىنى تەرك ئېتىپ، مەككىدىن تەرك ئېتىپ، مەدىنەگە ھىجرەت قىلغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەككىگە كىرىشى ئىككى. دەيمىز ھازىر چوڭ، يەنى ئىككى. بىرسى، مانا مەككىنى پەتھى قىلىش ۋاقتى ئۇ. ئىككىنچىسى، ئاندىن كېيىن ھەججەتۇل ۋىدا دېگەن ئەڭ ئاخىرقى قېتىملىق نېمىسى بولغان بولىدۇ؟ مانا ھەج بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ھەججەتۇل ۋىدا بىلەن مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە مەككىدە قانچىلىك تۇغان؟ مانا نېمە قىلغان بۇنى؟ قانچىلىكچۇ تۇغان؟ قانچىلىك تۇغان دېسە، مانا ماۋۇ، ھازىر ماۋۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ دېگىنى، يەنى مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە مۇشتاقچۇ تۇغانتى دېگەنچۇ گەپ چىقىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە مەككىنىڭكى ئىچىدە مانا 19 كۈنچۇ تۇغان. ئۇ چاغدا نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ قەسىرچۇ قىلىتتى. مانا 19 كۈن بولغان ۋاقتى ئۆزىدە. يەنى دېمەك، يەنى 19 كۈن تۇرسا بىر ئادەم، بىر مۇساپىر بىر يەردە، مانا ئۇ نېمە قىلىدىكەن؟ ئۇنىچۇ نامازنى قەسىر قىلىدىكەن دەيدۇ ئىمام شاپىئىنىڭكى، ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە. بىز قاچانكى سەپەر قىلساق، يەنى بىزمۇ قاچانكى سەپەر قىلساق، 19 كۈن نېمە قىلساق، سەپەر قىلساق، مانا ئاشۇ يەردە 19 كۈن سەپەر قىلىپ، مانا 19 كۈن تۇرساق، مانا 19 كۈن نېمە قىلساق، تۇرساق. 19 كۈن ما يەردە، ئىزا سافەرنا، بىز قاچانكى سەپەر قىلساق، 19 كۈن دېگەندىكى 19 كۈن سەپەر قىلماڭ ئەمەس. بۇ يەردە يۇقىرىقى گەپكە ئاساسەن، بۇ يەردە نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى بىز قاچانكى سەپەر قىلساق ۋە تۇرساق بىز، ۋە ئەقەمنا تىسئەتە ئەشەرە يەۋمەن دېگەن گەپ. ۋە تۇرساق، 19 كۈن تۇرساق دېگەن گەپ. ھەم ئىمام بۇخارىينىڭكى ما رىۋايەتنىڭكى ئۆزى، ما رىۋايەتتە بۇ يەردە ئەقەمناچۇ يوق. ئەمما باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايىتىدە بۇ گەپچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ رىۋايەتكە ئاساسەن بۇ يەردىكى ئەقەمنا دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلدى؟ چۈشتى. ھەم ئۇنىڭ ئۈستىگە قاچانكى سەپەر قىلساق 19 كۈن دېگەننىڭ ئۆزىدە، يۇقىرىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەقامەن نەبىييۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئايەتتە ئۇنىچۇ بىلدۈردى دەيمىز. ئۇنداق بولغاندىكىن قاچانكى سەپەر قىلساق ۋە تۇرساق 19 كۈن، بىز نېمە قىلىمىز؟ نامازنىچۇ قەسىر قىلىمىز. ئەمدى قاچانكى زىيادە قىلساق، يەنى نېمىدىن؟ 19 كۈندىن. 19 كۈننىڭكى ئۆزى زىيادە قىلىپ، مەسىلەن، 20 كۈن مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە قىلدۇق؟ نامازنىچۇ تاماملايتتۇق دەپ، مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما مانا مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ سەپەرلىرىدە قانچە كۈن تۇرغانلىق مەسىلىسىنىڭ ئۆزىدە ئاساسەن ئۈچ خىل رىۋايەت بار. بىرسى، مانا ما ھەدىسكە ئاساسەن 19 كۈن. يەنە بىر رىۋايەتتە 17 كۈن ھەم 18 كۈن دېگەنلەر بار. مۇشتاق نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. ھەم يەنە بەزى رىۋايەتتە 10 كۈن دېگەنلىرىمۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئۈچ تۆت خىل مۇنداق رىۋايەت باركەن. شۇ ئۈچ تۆت خىل رىۋايەتنىڭ ئۆزىدە ھەر ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان بىر سەھىھ ھەدىسلەر. بۇنىڭغا قارىتا شۇڭا ئىمام بۇخارىي ۋە ئىمام شافىئى قاتارلىق ئالىملار ئۆزى مۇشۇ ھەدىس ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى كېيىن بۇ يەردە يەنە دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەبۇ مەمەر. دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇلۋارىس. دېدى ئابدۇلۋارىس، ھەدىس بايان قىلدى بىزگە يەھيا ئىبن ئەبى ئىسھاق. دېدى ئۇ يەھيا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز، ئاڭلىدىم مەن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مەدىنەمدىن مەككىگە نېمە قىلدۇق؟ چىقتۇق. يەنى مەككىگە نېمە قىلدۇق؟ چىقتۇق. مانا بۇ مەككىگە چىققان ۋاقتىدا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ كىم؟ ئەنەس رازىياللاھۇ تائالا نېمە ئۇ؟ مەدىنىلىك ئەنسارىي. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما يەردە بىز مەدىنىدىن مەككىگە نېمە قىلدۇق؟ چىقتۇق دېگىنى ھەججەتۇل ۋىدا. ھەججەتۇل ھەج قىلىمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مەدىنىدىن مەككىگە قاراپ نېمە قىلدۇق؟ چىقتۇق. ئاۋۇ يۇقىرىقى ھەدىس، بۇ ھەججەتۇل نېمىدە ئۇ؟ پەتھى مەككىنىڭكى ئۆزى دېگەن چۈنكى. شۇنىڭ بىلەن بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوقۇيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەت، ئىككى رەكەتنىچۇ ئوقۇيتتى. ئاشۇ مەدىنىدىن مەككىگە باغچىلىك بولغان ئارىلىقتا مېنى نېمە قىلدى؟ مېنى ئىككى رەكەت، ئىككى رەكەت ئوقۇدى، ھەتتاكى قايتتۇق بىز مەدىنەمگە. مەدىنەمگە قايتىپ كەلگۈچىلىك، ئاشۇ مەدىنەمدىن چىقىپ، ئاشۇ مەككىگە بېرىپ، ھەج قىلىپ، ھەجنى تۈگىتىپ كەلگۈچىلىك مەدىنەمگە مېنى ئىككىدىن، ئىككىدىنچۇ نېمە قىلغان؟ ئوقۇغان دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنەمدىن مەككىگە چىققان ۋاقتى ۋە يېنىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا، بەلكىم بىر ئايدەك، بىر ئايغا يېقىن ۋاقىت ئىكەن. بۇ يەردە ئەمدى تۆۋەندە كېلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىگە كىرگەن ۋاقتىدا زىلھىججىنىڭكى 4-كۈنى كىرىدۇ. مانا تۆۋەندە دېيىلىدۇ. شۇنىڭ بىلەن دېدىم مەن دەيدۇ ئەنەسكە، ئاۋۇ ئەبى ئىسھاق، ئەقۇمتۇم بىمەككەتە شەيئەن؟ ئايا، ئەقۇمتۇم، ئىستىپھام. ئايا تۇردۇڭلارمۇ سىلەر مەككىدە؟ كىچىككىنە بىر نەرسە تۇردۇڭلارمۇ؟ يەنى بىر ۋاقىت، يەنى ئازراق بىر ۋاقىت تۇرغان بولدۇڭلارمۇ ئۇ يەردە؟ دېگەندىن كېيىن، مانا دەيدۇ ئەنەس، تۇردۇق بىز، شۇ مەككىدە 10 كۈن تۇردۇق، دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇنىچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەم 10 كۈن تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مۇساپىر دەپ ھېسابلىنىپ، ئۇ يەردە مۇقىمچۇ ئەمەسكەن. مۇقىمچۇ ئەمەسكەن. مۇقىم بولمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قاچانكى 10 كۈن ئېشىپ كەتكەن ۋاقتىدا ئاندىن كېيىن نېمە بولىدۇ دەيمىز يەنە؟ بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇقىملاشقان بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىستە 10 كۈن دېدى، ھەم تۆۋەنكى ھەدىسنىڭ ئۆزىدە مانا 17 كۈن، 18 كۈن دېگەنچۇ بار. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى رىۋايەتتە 18 كۈن تۇردى دېگەن مۇنداق رىۋايەتكە، بەزى رىۋايەتتە 19 كۈن، يەنى يۇقىرىقى ئاشۇ ھەدىسكە ئاساسەن 19 كۈن دېگەن نېمە بار؟ شۇ بار. يەنى مەككىنى پەتھى قىلغان ۋاقتى بەزىدە 15 كۈن تۇردى، نامازنىڭكى ئۆزىنى مانا قەسر قىلدى دەپ مۇشۇنداقچۇ رىۋايەتچۇ بار. ئانداق بولغاندىكىن بىر ئادەم مانا بىر يەرگە سەپەر قىلىش يا سەپەرگە بېرىش نېمىسىدە 19 كۈن تۇرغان بولسا ياكى 10 كۈن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇ يەردە مۇساپىر دەپ ھېسابلىنىپ ناماز قەسر قىلىۋېرىدۇ. ئۇندىن ئېشىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدا نېمە قىلىدۇ؟ ئۇ مۇقىم دەپ ھېسابلىنىپ، ئۇ چاغدا نامازنى تولۇقچە ئوقۇيدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن ما يەردە ئەمدى بۇ يەردە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، بىز ئۇ يەردە 10 كۈن تۇردۇق دېدى. ئا يەردە 19 كۈن دېدى. ئىككىسى زىت ئەمەس. ئىككىسى ئىككى ۋەقە. مانا ھازىر دېگىنىمىزدەك، بىرسى مەككىنى پەتھى قىلغان ۋاقتىدا. ما 10 كۈن تۇردۇق دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە نېمە بولغان بولىدۇ؟ بۇ ھەججەتۇل ۋىدادا تۇرغان نېمە دەيمىز ئۇنى؟ مانا شۇ بولىدۇ دەيمىز ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زىلھىججىنىڭكى 4-كۈنىنىڭكى ئۆزىدە مەككىگە كىرىپتىكەن. مەككىگە كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە تۇرۇپ، شۇنىڭ بىلەن 8-كۈنىنىڭكى ئۆزىدە مىناغا چىقىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ كىتاب ھەجدە كېلىدۇ. ئۇندىن كېيىن، ئاندىن كېيىن مىناغا چىقىپ، 9-كۈنى ئەرپاتقا كىرىپ، 9-كۈنى ئۇ يەردە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن 10-كۈنى، 11، 12، 13، 14-كۈنىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭ بىلەن مەككىدىن قايتىپ كېتىپتىكەن. قايتىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ 4-كۈنى ئۇ يەرگە كىرگەن بولسا، 13-كۈنى كىرگەن بولسا، 9، 10 كۈن بولىدۇ. يەنى 10 كۈننىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال ئۇ يەردىن يېنىپ چىقىپ كېتىپتىكەن. ھەجنى تۈگىتىپلا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىنىڭكى ئەتراپىدا، شۇ مەككىدە، مەككىنىڭ ئەتراپىدا 10 كۈن ئەتراپىدا نېمە قىپتىكەن؟ تۇرۇپتىكەن. مەككىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام 4 كۈن تۇرۇپ ھەج پائالىيىتى قىلمىدى دەپ، ئەمما مەككىنىڭ ئىچىگە كىرمەي، ئەتراپىدا قالغان 6 كۈن ئاشۇ يەردە تۇرۇپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ھېلىقى پېشىنى ئوقۇپلا، 8-كۈنى چىقىپ كېتىپتىكەن. شۇ كىرىپ نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە. شۇڭا بىزدىكى ھەنىپىي مەزھەپتە 15 كۈن دېگەن بار. شۇ 15 كۈننى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە مۇقىملاشتۇرىمىز. يەنى بىر ئادەم بىر يەرگە كىرىپ 15 كۈن تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 15 كۈنچە تۇرغان بولسا، بۇ ئادەم مۇساپىر دەپ نامازنى قەسىر قىلىدۇ. ئەمما بۇ ئادەم 15 كۈن ئېشىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇقىم دەپ ھېسابلىنىدۇ. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر بىر ئادەم مەن ئەتە كېتىمەن، ئۆگۈنلا كېتىمەن، بىرەر 2 ئاي، بىرەر يىل بولۇپ كەتسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ مەن مۇساپىر ناماز ئىككى رەكەت قەسىر قىلىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى نىيىتىدە مەن 20 كۈن يا بىر ئاي تۇرىمەن دەپتۇ، كېپلا، نىيىتىدە. ئەمما كەلگەندىن كېيىن ئىشىنىڭكى ئۆزى بىر كۈن يا 2 كۈندە تۈگەپ كېتىپتۇ. تۈگەپ كېتىپ يا كېتىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ نامازنى نېمە قىلىدۇ؟ يولغا سەپەرگە چىققان ۋاقىتتا قەسىر قىلىدۇ، ئۆيگە بارغاندا نامازنى تاماملايدۇ. يەنى مۇنداق بولىدۇ. ئەمما مانا تۆۋەندە كېلىدۇ. بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەن 15 كۈن تۇردۇم دەپ نىيەت قىلىپ، مەن 15 كۈن تۇرىمەن دەپ نىيەت قىپتۇ، ئەمما بۇ ئادەم كۆڭلىدە ئاشۇنداق نىيەت قىپتۇ. ئەمما بۇ ئادەمنىڭ قىلىۋاتقان ھەرىكىتى نېمە ئىكەن؟ 15 كۈندە تۇرۇش ئەمەس. بۇ ئادەم بۇ يەردە ئۆينى ئايلاپ، يىل كىرا قىلىدىكەن. ياكى بولمايتتى تىجارەت قىلىدىكەن، دۇكان قىلىدىكەن، دۇكان ئاچىدىكەن. يا بىر ئىشنى قىلىدىكەن. بۇ ئادەم دەيدىكەن، ئەمدى بۇ ھېچ بىر قىلالماي بۇ ئىشنى. بۇ ئادەم دەيدىكى، مەن بۇ يەردە مۇساپىر، مەن ئەتە كېتىمەن، ئىش بولۇپ قالسا، ھەممە يەردە بۇ دۇنيا شۇنداق. لېكىن سىزدىكى زاھىرىڭىز، بۇ يەردە ئۆي ئالغىنىڭىز، ئىجارە ئالغىنىڭىز، تىجارەت قىلغىنىڭىز، ئىش قىلىۋاتقانلىقىڭىز، ئۇنداق مۇنداق ئىش قىلىۋاتقاننىڭ ئۆزى بۇ ئەمەلىيەتتە سىزنىڭ نىيىتىڭىز توغرا ئەمەس. ئۇنداق بولغاندىكىن مەن نىيەتنى ئۆزى قىلىۋالسا بولىدۇ، مانا ئۇنداق دەپ. ئۇ توغرا بولمايدۇ. ئەگەر شۇنداق نىيىتىڭىز بولسا، سىز ئاينى، سىز تۇرىدىغان جاينى ئۆزى ئايلاپ، ئايلاپ كىراغا ئالمايسىز. دۇكان ئاچمايسىز، بىر ئىشچۇ قىلمايسىز. مانا مۇشۇنداق بولسا نىيىتى بىلەن، ئەمەلىيەت توغرا كېلىدۇ، ئاندىكى سادىق بولىدۇ. بولمىسا نىيىتىدىن قوپۇپ، ھەممە ئادەم شۇنداق دەيدىكى، زادى چەت ئەل، بۇ يەرگە چىققان ئادەمنىڭ كۆپىنچىسى بىز ھەم ۋەتەنگە كېتىمىز دەپ نىيەت قىلىقلىق، ھەممە ئادەم بۇ يەردە تۇرمايمەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، تۇرمايمەن دېگەندە ھەممە ئادەم مۇساپىر بولىدۇ، ناماز قەسىر قىلىش كېرەكتى. لېكىن ئۇنداقچۇ ئەمەس. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزىدە سەل دىققەتچۇ قىلىشچۇ كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ نىيىتىم مۇنداقتى، ئانداقتى دەيدىغان. نېمىشقا ئۇنداق قىلدى؟ بىر ئىككى يىل بولۇپ كەتتى، دۇكان ئاچىدۇ ھەتتاكى، بىر ئىش قىلىۋاتىدۇ، تىجارەت قىلىپ، ئۆينى ئايلاپ، ئايلاپ، يىللاپ كىراغا ئالىدۇ. مانا مۇشۇنداق، يەنى تەتۈر، يەنى چۈشەنمەيدىغان نېمە بار؟ ئادەملەرچۇ، بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. بابۇ سالاتى بىمىنەن. بۇ نامازنىڭكى ئوقۇشنىڭكى بابىدۇر مىنادا. يەنى مىنا. مىنا دەپ بىر جاي بار. مانا مىنادا تۇرۇش، مىنادا يېتىشنىڭكى ئۆزى ھەجنىڭكى نېمىسى، ۋاجىپ ئەمەللىرىنىڭ شۇ قاتارىدىن. مانا مىنا دېگەن گەپ، مۇشۇ ھەرەمنىڭكى جەنۇب، شەرق جەنۇبتا كېلىدىغان، مانا ئەرپات بىلەن ھەرەمنىڭكى ئارىلىقى كېلىدىغان بىر نېمە ئۇ، تاغلىق بىر جاي ئەمدى. يوغان بىر مەيدان، ئەتراپ تاغ بىلەن ئورالغان. بۇ يەر نېمە دەيدۇ ئۇنى؟ مىنا دەيدۇ. مىنا دېگەن نېمە؟ ئەمنا، يۇمنا، ئىمنا دېگەن بىر نەرسە مۇنداق، چىقاردى. مەنى دەيمىزغۇ ئەنە. شۇنداق بىر نەرسە سىقىپ مۇنداق چىقاردى، يا قان چىقاردى دېگەندەك بىر گەپ. يەنى مىنا دېگەن قان چىقىرىدىغان جاي. يەنى ھاجىنىڭكى ئۆزى قۇربانلىق قىلغان ۋاقتى ئۆزىدە قاننى تۆكىدىغان جاي دېگەن گەپ. بۇ ئېتىبارى شۇ مىنا دەپ ئاتالدى. يەنى مىناغا بېرىپ بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇ بارغان ۋاقتى ئۆزىدىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى مۇساپىر دەپ ھېسابلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ نامازنىڭ ئۆزى تۆت رەكەتنى ئىككى رەكەتچە ئوقۇيدىغان گەپ. بۇچۇ باشقا نېمىگىچۇ ئوخشىمايدۇ ئەمدى. چۈنكى بۇ توغرىلىق نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن مەككىدىكى ئادەملەر قانداق قىلىدۇ؟ مەككىلىكلەر. مەككىلىكلەرنىڭكى ئۆزى ئەگەر ھەج قىلىمەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا مىناغا چىقىپ ئاشۇنداق قىلغان بولسا، قەسىر قىلىدۇ. ئەمما مىناغا يەرلىشىپ كەتكەن ئادەملەرچۇ؟ مىناغا يەرلىشىپ كەتكەن ئادەم ئۇنداق قىلمايدۇ، ئەمما مىناغا يەرلەشكەن ئادەم ئەرپاتقا بارغان ۋاقتى ئۇچۇ، ئۇ ئەرپاتقا بارغان ۋاقتى ئۇ قەسىر قىلىدۇ. ياكى ئادەملەر چىقىپ كېتىپ، مەسىلەن، ھازىرقىدەك ئەرپاتتا ئادەملەر چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرپاتتىكى ئادەملەرنىڭ ئۆزى ئەرپات تۇرغان قەسىر قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ باشقا، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئىمام دېگەندە ئۇ قامۇشقىنى ئىقتىدا قىلىپ ئوقۇيدۇ ئانى. ئۇ قەسىر قىلىپ ھەم نېمە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەملەپچۇ ئوقۇيدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى مىناغا كەلگەن ۋاقتى ئۆزىدە، بۇ نېمە قىلىدۇ؟ مىناغا كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى يەنە قەسىر قىلىپچۇ ئوقۇيدۇ. ئەمما ھەرەمنىڭكى، مەككىنىڭكى سىرتى كەلگەن ئافاقىي بولغان ئىنسانلارنىڭ ئۆزى مەككىگە كېلىپ 10 كۈن، 15 كۈن، 20 كۈن تۇرىمەن دەپتۇ. تۇرغاندىن كېيىن ئۇ چاغ مۇقىملاشتى. ئۇندىن كېيىن ھەج قىلىمەن دەپ مىناغا چىققاندىن كېيىنلا دەرھال بۇ ئادەمنىڭ ئۆزى نامازنى نېمە قىلىدىغان گەپ، قەسىرچۇ قىلىدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يەھيا، يەھيا بولسا ئۇبەيدۇللا، دېدى ئۇبەيدۇللا. خەۋەر بەردى ماڭا ناپى، ناپى بولسا ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئابدۇللا. ئوقۇدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مىنادا ناماز ئوقۇدۇم ئىككى رەكەتنى ۋە ئەبۇ بەكىر ۋە ئۆمەر بىلەن بىللە ئىككى رەكەتنى مىنادا شۇ ئوقۇدۇم. ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئوقۇدۇم. مانا باش تەرەپتە ئۆزىنىڭ ئىمارىتىدىن. ئۆزىنىڭكى خەلىپە بولۇپ، مەن ئەمىر بولۇشنىڭكى باش يىللىرىدا ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇما يەنە نامازنى ئىككى رەكەت، ئىككى رەكەت ئوقۇدۇم. ئاندىن كېيىن ئۆزىنىڭكى بىر رەئىس، يەنى خەلىپە بولۇشتىكى كەينىلىرىدە، كەينىدىن كەلگەن ۋاقىت ئۆزىدە تاماملىدى پەيغەمبەر، ئوسمان رازىياللاھۇ بۇ ئىككى رەكەت ئوقۇيدىغانلىقىنىڭكى ئۆزىنى تۆت رەكەت قىلىپ تاماملاپچۇ ئوقۇدى. دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە تۆۋەندە كېلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇل ۋەلىد، دېدى ئەبۇل ۋەلىد. ھەدىس بايان قىلدى شۇبە، دېدى شۇبە، خەۋەر بەردى بىزگە ئەبۇ ئىسھاق، دېدى ئەبۇ ئىسھاق. ئاڭلىدىم مەن ھارىس ئىبن ۋەھبتىن، دېدى ئۇ ھارىس. ناماز ئوقۇدى بىزلەرگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مېنى نېمە قىلدى؟ ناماز ئوقۇدى. بىر نېمەسىكى ئەڭ خاتىرجەم بولغان ھالەتتىكى بولدى. مانا ئەڭ خاتىرجەم بولغان ھالەتتىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بىز بىلەن ناماز ئوقۇدى. قانداق ئوقۇدى؟ ئىككى رەكەت، مىنادا ئىككى رەكەت شۇ ئوقۇدى. دەيدۇ. ئەمدى بەزى ئۆلىمالار نامازدىكى ئۆزىدىكى قەسىر قىلىشتىكى شەرتى سەپەردە بولۇش، شۇنىڭ بىلەن بىرلىكتە سەپەردە بۇ يەردە قورقۇنچ ھالەتتە بولۇش كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ شەرتچۇ قىلىدۇ. لېكىن بۇ توغرىچۇ ئەمەس. دەيدۇ ئىمام بۇخارىي ھەدىس كەلتۈرۈش ئارقىلىق. يەنى ئۇ سەپەرنىڭ ئۆزىدە قورقۇنچلۇق بولسۇن ياكى بولمىسۇن، سەپەر دېگەن گەپنىڭ ئۆزى مۇشەققەت. مانا مۇشەققەت ئېغىرچىلىق ئىشلارچۇ بولىدۇ. ئادەم ئۆيدىن ئايرىلىدۇ، بالا-ۋاقىسىدىن ئايرىلىدۇ، ياتىدىغان يەردىن، ھەممە يەردىن ئايرىلغاندىن كېيىن ئۇ چاغدا بىر جاپالىق بىر ئىش. ئاللا تائالا مۇشۇنى كۆرسىتىپ، مۇشۇنى ئەسلەپ، بەندىلەرگە رەھمەت قىلىپ، تۆت رەكەت ئوقۇيدىغان ناماز ئىككى رەكەت ئوقۇڭ دەپ نېمە قىلىق؟ بۇنىڭدا رۇخسەتچۇ قىلىقلىق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى سەپەرنىڭكى، بۇ نامازنى قەسىر قىلىشتىكى بۇ سەۋەبى، بۇ ھېلىقى مۇشەققەت نېمە ئەمەس، يەنى بۇ ھېلىقى قورقۇش ياكى ئەمەس، پەقەت سەپەر. مەيلى ئۇ سەپەرنىڭ ئۆزى قورقۇنچ ئەھۋال بولسۇن يا خاتىرجەم ھالەتتە بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى نېمە قىلىۋېرىمىز؟ قەسىرچۇ قىلىۋېرىمىز دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە قۇتەيبە، دېدى قۇتەيبە. ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇلۋاھىد. بۇ ئادەم ئەمەشتىن رىۋايەت قىلدى، دېدى ئەمەش. ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئىبراھىم، دېدى ئىبراھىم. ئاڭلىدىم مەن ئابدۇراھمان ئىبنى يەزىدتىن دەيدۇ. ناماز ئوقۇپ بەردى بىزلەرگە ئوسمان ئەپپان رازىياللاھۇ تائالا ئەنھۇ مىنادا تۆت رەكەت نامازنى ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن ئەمدى دېيىلدى. بۇ گەپنى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇغىچۇ دېدى. ئەمدى مۇشۇ گەپنى دەپتىدە دېگەندىن كېيىن ئابدۇللا مەسئۇد شۇنىڭ بىلەن ئىستىرجا ئوقۇپ كەتتى. ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن دېگەن مۇشۇ نېمىنى ئوقۇپچۇ كەتتى. ئوقۇپ ئاندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد، ئوقۇدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مىنادا ئىككى رەكەتنىچۇ ئوقۇدۇم. ۋە ئوقۇدۇم مەن ئەبۇ بەكىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مىنادا ئىككى رەكەتنى ئوقۇدۇم. ۋە يەنە ئوقۇدۇم ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مىنادا ئىككى رەكەتلەرچۇ نامازچۇ ئوقۇدۇم. بۇ قانداق قىلىق بۇ؟ تەلەيتە ھەززى مىن ئەربەئى رەكئاتىن رەكئەتانى مۇتەقابىلەتانى دەيدۇ ئەمدى. كاشكى مېنىڭ نېسىبىم تۆت رەكەتتىن ئىككى رەكەت، مەن مۇتەقەببىل، يەنى قوبۇل قىلىنغان، يەنى ئاللا قوبۇل قىلساڭ مۇشۇ ئوقۇيمەن، قوبۇل قىلىمەن دېگەن مۇشۇ ئىككى رەكەت ناماز بولغان بولسا مېنىڭ نېسىبىم دەپ مۇشۇنداق نېمە قىلىپ كەتتى، ئارزۇ چىقىپ كەتتى. يەنى ئارزۇ قىلغاندىن كېيىن، يەنى بۇ تۆت رەكەت ئوقۇشنىڭ ئۆزى دېگەندەك توغرا ئەمەس دېمەكچى ئەمەس. يەنى تازا ئوبدان ئىشچۇ بولماپتۇ. ئەمما ئوقۇسا بولىدۇ. لېكىن ئەبۇ بەكرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى ئۆمەرلەرنىڭكى ئۆزى مىنانىڭكى ئۆزىدە تۆت رەكەت، ئىككى رەكەت ئوقۇيتتى. ئەمما بۇ ئوسمان نېمىشقا بۇنداق ئوقۇدىكى؟ ئەمما ئوقۇغىنى بوپتۇ. لېكىن بۇنى تۆت رەكەت ئوقۇغاندىن قوبۇل بولغان ئىككى رەكەت ئوقۇغان بولسا بەك ئوبدانچۇ بولىتتى، دەپ ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنى دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئۈچۈن ئىككى رەكەت ناماز ئوقۇدى؟ تۆت رەكەت ناماز ئوقۇدى نېمىگە؟ بۇ مەككىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە دېسە، ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا شۇ ۋاقىت ئۆزىدە خەلىپە بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ھاياتىدىكى ئاخىرىدا بالا-ۋاقىسىنى ئېلىپ، ئۇنىڭدىكى تائىپ بۇ يەرگە بېرىپ، ئۇنىڭغا خوشلىشىپ، شۇنىڭ بىلەن كېلىپ، مەن ئەمدى مەككىدە تۇرۇپ قالىمەن بىر مەزگىل دېگەن نىيەتتىچۇ چىقىپتىكەن. چىققاندىن كېيىن شۇ سەۋەب بىلەن مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئاشۇنداق، يەنى ئۆزى ئىجتىھات قىلىپ، بۇ مىنانىڭ ئۆزى مەككىنىڭكى ئىچىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن قەسىر قىلمىساقمۇ بولىدۇ، پۈتۈن ئوقۇيمىز دېگەن بىر گەپچۇ بوپتىكەن. دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق تۆت رەكەتچۇ ئوقۇغان دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن شۇ يىلنىڭكى ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەج كەلگەن يىلنىڭكى ئۆزىدە بۇ ئەتراپتىن مۇشۇ بەدىۋى ئەرەبلەرنىڭ ئۆزى ئەتراپ ناھايىتى جىق كېلىپتىكەن. كەلگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە بۇلار مۇسۇلمان بولۇپ دەپ كېلىدۇ. مۇسۇلمان بولۇپ بولدۇق دەپ كەلگەندىن كېيىن ئۇ چاغ ئۆزىدە مانا دىنىمىزدىكى ئەھكاملىرىنى، ئەخلاق، مۇئامىلە، ئىبادەتنى ھەممىنى شۇ ئۆگىنىدىغان گەپ. ئۇ چاغ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭ خەلىپىسى بولغان رەئىس بىۋاسىتە ئۆزى ئاشۇ قوماندانلىق قىلىپ، پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى ئۆزى بىۋاسىتە قىلىدۇ. بىۋاسىتە قىلغان بولغاندىن كېيىن، ئەسلى ئىسلام دىنىمىزدا ھاكىمىيەت باشقا، ئىبادەت باشقا، ئۇنداق ئىشچۇ يوق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى ۋە ئۇنىڭدىن باشقا مانا خۇلىپا راشىد دەپ ئاتالغاننىڭ ھەممىسى شۇنداق قىلاتتى. بۇ يەردە ئۇ قىلىپ بۇنداق قىلمايتتى. چۈنكى ھەج پائالىيىتى، ھەج دېگەن ئىسلام دىنىمىزدا بەشىنچى رۇكۇن. بۇ ھەر قانداق ئىشتا نېمە ئۇ مۇھىم، ئۆزى بىۋاسىتە شۇ قىلاتتى. كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، يەنى دىن بىلەن ھاكىمىيەت ئايرىش مەسىلىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇ ئايرىلىپ كېتىپ، ئاندىن كېيىن ئۇنىڭغا ئارىلاشمايدىغان، ئۇنىڭغا ئايرىم بىر مۇشۇنداق قازى ياكى مۇپتى دېگەندەك ئادەمنى قويۇش ئارقىلىق مۇشۇنداق ئىش چوپ بولۇپ كەتتى. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەج قىلغان ۋاقتى ئۆزىدە ئەتراپتىن بەدىۋىلەرنىڭكى ئۆزى ناھايىتى جىق كېلىپتىكەن. كەلگەندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەگەر مەن بۇ مىنانىڭكى ئۆزىدە ئىككى رەكەت ناماز ئوقۇسام، بۇ ئادەملەرنىڭكى ئۆزى توغرا بولماي، توغرا چۈشەنمەي، بۇنى خاتا چۈشىنىپ، نامازنى ئۆزى ئىككى رەكەت ئوقۇيمىزكەن دەپ، ئوقۇيمىز دەپ مۇشۇنداق تۇرۇۋالىدۇ دەپ، شۇڭا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ چاغنىڭكى ئۆزىدە تۆت رەكەتچۇ ئوقۇغان دەپ نېمە قىلىدۇ؟ مۇشۇنداقچۇ قارايدۇ. مانا مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مۇشۇنداقچۇ چۈشىنىمىز ئەمدى. ئەمدى بۇنىڭغا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما دېگەن ما گېپىنىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر ئۆلىمالىرىمىز مۇشۇنداق مىنانىڭكى ئۆزىدە تۆت رەكەت ئوقۇساقمۇ بولىدۇ دەپ باقماقلىق. بۇنىڭ ئۈچۈن ھېچقانداق بىر ئۆلىمالىرىمىز، ئاساسىي ئۆلىمالىرىمىز بۇنىڭ ئۈچۈن نېمە قىلمايدۇ. ئاساسەن نېمە قىلىدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا مۇشۇ قالغان رىۋايەتكە ئاساسەن، ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەم قالغانغا ئاساسەن، بۇ يەردە نېمە دەيدۇ؟ ئىككى رەكەت ئوقۇيمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئوقۇغان، ھەم ھەدىس سەھىھچۇ بار دەپ، ئاساسەن بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ جۇمھۇر ئۆلىمالىرىمىز مانا مۇشۇنى نېمە قىلىدۇ؟ مۇشۇنى شۇ تۇتىدۇ. شۇڭا نامازنىڭكى ئۆزىدە قەسىر قىلىش ئەپزەلمۇ ياكى قانداق دېگەن ۋاقىت ئۆزىدە، بۇنىڭ ئىختىلاپ بار. بۇ بولمايدۇ دېمەكچى ئەمەس. ئۇ قەسىر قىلسىمۇ بولىدۇ، قىلمىسىمۇ بولىدۇ. مانا مۇشۇنداق نېمە بولغاندىكىن. لېكىن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە قەسىر قىلغىنىمىز ئەپزەل. چۈنكى ئاللا ئۇ يەردە دېگىنىمىزدەك رۇخسەت بەرگەن بىر نېمە، ئۇ نېمەت، ئۇنى قوبۇل قىلىشىمىز كېرەك. ئەمدى قالغان مەزھەپتىكىلەرچۇ؟ ياق، ئۇنىڭكى پۈتۈن ئوقۇغىنىمىز ياخشى دەپ، ماۋۇ مىنانىڭ ئىچىدە بولسۇن، باشقا نەرسىگە ئاشتاق نېمە قىلىدۇ، باشقا نامازنىڭ ئۆزىنى مۇشتاقچۇ قارايدۇ ئەمدى. باب كم أقام النبي صلى الله عليه وسلم في حجته. بۇ بىر بابتۇر. قانچىلىك مۇددەتتە تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھەججىسىدە؟ ئۆزى ھەج قىلىپ، ئەڭ ئاخىرقى ھەججەتۇل ۋىدا قىلغان. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانچە مۇددەت، قانچە كۈن تۇردى ئاشۇ مەككىنىڭكى ئۆزىدە دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسا ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ۋەھەيب، دېدى ۋەھەيب، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەييۇب، ئەييۇب بولسا ئەبى ئالىيەتۇل بەررادىن. بۇ كىشى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسھابلىرى مانا تۆتىنچى كۈننىكى ئەتىگىنىدە كەلدى. يەنى زىلھىججىنىڭكى تۆتىنچى كۈنىنىكى، مانا تۆتىنچى كۈنى ئەتىگەندىچۇ كەلدى. ھالىدىكى تەلبىيە ئېيتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەجگە. ھەجگە نېمە قىلىدۇ؟ مانا تەلبىيە ئېيتىپ، مەككىدە، مەدىنەدە، مەككىگىچۇ رايون رەسمىيچۇ كەلدى. شۇڭا بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى، شۇكى قىلغايلار ئۇلار بۇ ھەجنىڭكى ئۆزىنى ئۆمرە قىلىشقا بۇيرۇدى. ئۆمرە قىلىڭلار دېدى. لېكىن ئانداق بىر كىشىكى، ئۇ كىشىلەر باردۇر، ھەدىيە بار. قۇربانلىق، مانا، مەن ھەج قىلىمەن، ھەج قىلىدىغان ئادەمنىڭ ئۆزى قۇربانلىق قىلىش ۋاجىپ. مانا ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئىنسانلار ئاشۇنداق ھەج قىلماقچى بولسا، ئۆزىنىڭ مەھەللىسىنى ياكى يولدا بىر يەردە قۇربانلىق قىلغان ھايۋاننى ياكى تۆگىنى ياكى قوي، كالىنىڭكى ئۆزىنى ئۆزى يېتەپ ئاپىرىپ، مۇشۇنداقچۇ ماڭىدۇ. بۇنى دىنىمىز ھەدىيە دەپ ئاتايدۇ. ئەمدى مۇشۇ نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا، ئۇنداق، ئۇ ھەجنىڭكى ئۆزىنى بۇزۇپ، ئۆمرە قىلماي، مانا ئاشۇ پېتىم ئېھرامدىن چىقمايچۇ تۇرۇپ تۇرسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ تۇردى دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مەدىنەدىن مەككىگە ئۆزىنىڭ ئەسھابلىرى بىلەن مانا زىلھىججىنىڭكى 4-كۈنىنىڭكى ئەتىگىنىدە نېمە قىلدى؟ كەلدى. ھەجگە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تەكبىرچۇ ئېيتىدۇ دېدى. ئەمدى دېگەندىن كېيىن بۇ يەردە ئاساسەن، يەنى مەككىدە قانچە كۈن تۇردى؟ مەككىدە قانچە كۈن تۇرۇپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يەنى ئاشۇ يەردە، 9، يەنى 10 كۈن ئەتراپىدا نېمە قىلىدۇ؟ تۇرىدۇ. يەنى 10 كۈن ئاشۇ يەردە تۇرىدۇ. 10 كۈن تۇرۇپ، يەنى 10-كۈنى كەلگەندىن كېيىن، زىلھىججىنىڭكى 10ى بولىدۇ. 10ى بولغاندىن كېيىن، 4-كۈنى كىرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ 6 كۈن بولىدۇ. نېمە، 10دىن كېيىن، ئاندىن كېيىن يەنە 4 كۈن ئۇ يەردە تۇرىدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مەككىگە كىرگەن ۋاقتىدا 10 كۈن نېمە قىلغانتى؟ ئاشۇ يەردە تۇرغانتى. دېگەنگە نېمە قىلىشىدۇ؟ گەپچۇ چىقىدۇ دەيدۇ ئەمدى. ئاشۇ يەردە كۈننىمۇ ھېسابلايدۇ بۇلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە پەيشەنبىمۇ شۇ كۈنى كىرىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن 8-كۈننىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن مىناغا چىقىپ، مىنادىن 9-كۈنى ئەرەپاتقا چىقىدۇ، 10-كۈنى ئاندىن كېيىن مىناغا كىرىپ، ئۇ كۈننىڭكى ئۆزىدە ھەججەت ئىفازەت، يەنى تاۋاپ ئىفازەت قىلىپ، ئۇنى يېنىپ، ئۇنىڭدىن كېيىن، 11، 12، 13-كۈنى كېچە ئۇ يەردە تۇرۇپ، 13-كۈنى كەچتە، ئاندىن كېيىن، يەنى 14-كۈنى بولىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەجنى شۇ يەردە تۈگىتىپلا، ئاندىن كېيىن تۇرمايلا، مەدىنەگە يېتىپ كېتىدىكەن. يەنى تۇرغان ۋاقىتنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇ ۋاقىت قانچە ئىكەن؟ 10 كۈنكەن. بابۇن فى كەم يەقسۇرۇس سالاتە. بۇ بىر بابتۇر. قانچە كۈندە، قانچە مۇددەتتە قەسىر قىلىدۇ ئۇ ئادەم نامازنى؟ يەنى قانچىلىك مۇساپىدە، يەنى قانچىلىك مۇساپىدە، قانچىلىك مۇددەت، يەنى قانچىلىك، فى كەم دېگەن، يەنى قانچىلىك مۇددەتنىڭكى ئىچىدە، يەنى قانچىلىك مۇساپە دەيدۇ، يەنى يىراقلىقنىڭكى ئىچىدە نامازنى قەسىر قىلىدۇ بۇ ئادەم. يەنى 83 كېچە كۈندۈزمۇ، يا 5 كېچە كۈندۈزمۇ، يا 5 كۈنمۇ، يا 10 كۈنمۇ دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بار؟ ئىختىلاپ بار. ئۇنداق بولغاندىكىن 80 كىلومېتىرمۇ، 100 كىلومېتىرمۇ ياكى 120 كىلومېتىرمۇ؟ مانا مۇشۇ يەرگە بارىمەن دېسە، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ نامازنى شۇ قەسىر قىلىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ۋە ئاتىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كېچە كۈندۈزنى سەپەر دەپ ئاتىدى. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى ئاش بىر كېچە كۈندۈزى بارغان يەرنىڭكى ئۆزىگە بېرىپ قالسا، سەپەر قىلغاندىن كېيىن ناماز قەسىر قىلىشقا بولىدۇ دېگەنچۇ گەپ چىقىدۇ. ۋە بەردى ئىبن ئۆمەر، ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمالار قەسىر قىلدى بۇ ئىككىيلەن ۋە ئىپتار قىلدى بۇ ئىككىيلەن تۆت بۇرۇتتا. يەنى بۇرۇت دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى بەردۇن، بۇردۇن. بۇردۇن دەيدۇ ئەسلى، يەنى سوغۇق ھەم تون دېگەن مەنىدە كېلىدۇ. ما يەردە بۇرۇت دەپ بىر ئۆلچەمكەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئاتىلىدىغان بىر ئۆلچەم. مانا بۇ بۇرۇت قانچە؟ بۇ بۇرۇت، يەنى بىر بۇرۇت 16 پەرسەخ. 16 پەرسەخكەن. بىر بۇرۇتنىڭكى ئۆزى 16 پەرسەخ بولغاندىكىن، بىر پەرسەخ 5 كىلومېتىر، 5 كىلومېتىر 60، يەنى 600 مېتىر ئەتراپىدا. ئانداق بولغاندىكىن، 1.5 كىلومېتىر دەيلى ئەمدى. 1.5 كىلومېتىر بولىدۇ بىر پەرسەخنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىكىن، 16 بولغان بولسا، ئۇ چاغدا تۆت بولغان بولىدۇ. يەنى تۆت بۇرۇت دېگەن 16 كىلومېتىركەن. 16 پەرسەخكەن. 16 پەرسەخ بولغان ۋاقىت ئۆزىدە، مانا 10 پەرسەخ 55 كىلومېتىر. ئۇنچە 6 پەرسەخ دېگەن گەپنىڭ ئۆزى 30، يەنى 80، يەنى 85، 90 كىلومېتىر ئەتراپىدىكى مۇشۇنداق نېمىتى ئۇ. مېنى جايغا بىر ئادەم شۇ يەردە ئۆزى مەھەللىسى چىقىپ ئاشۇ بارىمەن دېسە، سەپەر دەپ ھېسابلىنىپ، ئۇ چاغدا بۇ نېمە قىلدى؟ قەسىرچۇ، بۇ يەردىچۇ قىلىتتى دەپ، مېنى نېمە قىلدى؟ ئۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي بۇ يەردە سەپەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كېچە-كۈندۈز بولغان سەپەر دېدى، دېدى. دېگەننىڭ ئۆزىدىن يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئەينەن ئۈچ كېچە-كۈندۈز. يەنى دېمەك، ئىمام بۇخارىينىڭكى ما يەردە بىر كېچە-كۈندۈز ئەكەلگەن ئۆزى باشقا رىۋايەتتە ئۈچ كېچە-كۈندۈز بار. يەنى ئۈچ كېچە، ئۈچ كۈندۈز بار. ئاندا بولغاندىكىن ئۈچ كېچىلىك بارغان يەرنىڭكى ئۆزىگە بۇنى سەپەر دەپ ئاتىغاندىكىن، ما يەردە ئىبن ئۆمەر بىلەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككىسىنىڭكى مانا 16 پەرسەخ كىلومېتىر يەردە 85، 90 كىلومېتىر ئەتراپىدا بولغاندىكىن ئىككىسى ئوخشاش بولىدۇ. يەنى بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شۇ بىر ئادەم ئۆزى شۇ يەرگە بارىدىغانغا ھېسابلاپ، يەنى ھازىرقى يېڭى زامان بويىچە 85، 90 كىلومېتىر ئەتراپىدا بارىدىغان يەرنىڭكى ئۆزىگە ئاشتاق بارغان بولسا، ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ نامازنى قەسىر قىلىدۇ، ئۇنى سەپەر دەپ ئاتىلىپ، ئاندىن نامازنى قەسىر قىلىدۇ دەيمىز دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزگە ئىسھاق ئىبن ئىبراھىم نەخەندەلى. دېدى ئۇ ئىسھاق، دېدىم مەن ئەبى ئۇسامىگە. ھېدىس بايان قىلىپ بەردىم سىلەرگە ئۇبەيدۇللا ناپىئدىن. ناپىئ بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. سەپەر قىلالمايدۇ ئايال كىشى ئۈچ كېچە-كۈندۈزلۈك جايغا نېمە قىلالمايدۇ، سەپەرچۇ قىلالمايدۇ. مەگەر مەھرەم ئىگىسى بىلەن. مەھرەم ئىگىسى بىلەن ئاندىكى سەپەرچۇ قىلالايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن كېيىن بىر ئايال كىشىنىڭكى ئۆزى ئۈچ كۈنلۈك سەپەرگە بارىدىغان يەرگە يالغۇز چىقىشقا بولمايدۇ. ياكى ئېرى، ياكى ئاكا-ئىنىسى، ياكى بالاغا يەتكەن بالىسى، ياكى بولمايدۇ، تاغا-ئاكىلىرى، ياكى دادىلىرى بىلەن ئاندىن كېيىن نېمە قىلالايدۇ؟ چىقالايدۇ. مەھرەم دېگەن نېمە دېگەن گەپ؟ زى مەھرەمى دېگەن ھارام بولىدىغان. يەنى ئۇ ئايال بىلەن توي قىلىش مەڭگۈ، مەڭگۈ ھارام بولغان نېمىسى بار؟ تۇغقانلىرى بار. ئۇ قاۋۇ؟ مانا ئۆزىنىڭكى ئاتىسى، ئۆزىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئاكا-ئىنىسى، ئوغلى، تاغا-ئاكىسى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق كىشىلەر بىلەن نىكاھ قىلىش پۈتۈنلەي نېمە ئۇ؟ ھارام. پۈتۈنلەي نېمە؟ ھارام. شۇنىڭدەك ئېمىلداش ئاكىسى، ئىنىسى دېگەنلىدەك ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ مانا ئۆزىنىڭكى قېيىنئاتىسى دېگەنلىدەك ھارام بولىدۇ. بۇ ئادەم، بۇ ئايالغا بۇ نېمە بولغان بولىدۇ؟ مەھرەمچۇ بولغان بولىدۇ. مانا مۇشۇنداق كىشىلەر بىلەن ئاندىكى سەپەرچۇ قىلىشچۇ كېرەك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن يەنە دېمەك، نامازنى قەسىر قىلىدىغانغا مۇشۇ سەپەر، يەنى ئۈچ كۈنلۈك سەپەرگە بارغان يەرنىڭ ئۆزى نامازنى قەسىر قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە مۇقىم تۇرۇشنىڭ مەزگىلى 15 كۈندىن ئەگەر جىق تۇرۇپ قالىمەن دېسە، تۇرۇپ قالسا، ئۇ چاغ نامازنى تامام قىلىدۇ. ئاڭغىچىلىك 15 كۈن تۇرىمەن يا تۇرمايمەن دېسە، ئۇ چاغدا نامازنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە قەسىرچۇ قىلىدۇ. مانا بۇنىچۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھېدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر، سەپەر قىلالمايدۇ ئايال كىشى ئۈچ كېچە، ئۈچ كۈنلۈك. ئۈچ كۈنلۈك مۇددەتتە بارىدىغان يەرگە نېمە قىلالمايدۇ؟ ئۆزى يالغۇز مېڭىپ سەپەرچۇ قىلالمايدۇ. پەقەت مەھرەمنىڭكى ئىگىسى بىلەن ئاندىن كېيىن نېمە قىلالايدۇ؟ سەپەرچۇ قىلالايدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنە مانا ئەگەشتى. بۇ ئۇبەيدۇللاغا ئەھمەد ئىبن مۇبارەكتىن، ئىبن مۇبارەك ئۇبەيدۇللادىن. ياكى ئەگەشتى شۇ يەھياغا ئەھمەد ئىبن مۇبارەكتىن، ئىبن ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا ناپى، ناپى ئىبن ئۆمەردىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبن ئەبى زىئەب، دېدى ئىبن ئەبى زىئەب، ھەدىس بايان قىلىپ بىزگە سەئىدۇل مەقبۇرى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھالال بولمايدۇ بىر ئايال ئۈچۈنكى ئىمان كەلتۈرىدۇ ئايال ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە. ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن ئايال ئۈچۈن ھالال بولمايدۇ. شۇكى سەپەر قىلغاي بۇ ئايال بىر كېچە-كۈندۈزلۈك نېمىگە؟ مەساپىگە. يەنى بىر كېچە-كۈندۈزلۈك بارىدىغان بىر يەرنىڭكى ئۆزىگە، ئۇ چاغ ئۆزىدە سەپەر قىلىش قەتئىي نېمە ئەمەس، ھالالچۇ ئەمەسكى، يوق، ئۇ ئايالغا نېمە يوق؟ ھۆرمەت يوق. يەنى مەھرەم، ھارام نىكاھ قىلسا ھارام بولىدىغان تۇغقانلىرىچۇ يوق. بۇنداق ھالەتتە بۇ ئايالنىڭكى سەپەر قىلىش قەتئىي نېمە بولمايدۇ؟ ھالال بولمايدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنىڭغا دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنى يەھيا ئىبن ئەبى كەسىر، سۇھەيل، مالىك، مەقبۇرىدىن رىۋايەت قىلدى. مەقبۇرى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن نېمە قىلدى؟ بۇنى رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، سەپەرنىڭكى ئۆزى بۇ يەردە مۆمىن بولغان ئاياللارغا بۇنداق بىر كېچە-كۈندۈزلۈك ئۆزى يالغۇز بېرىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ گەپنى دېيىشنىڭكى ئۆزى، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، مانا نېمە ئۇ؟ شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلى تېخى رەسمىي مۇقىملىشىپ، مانا رەسمىي ھاكىمىيەت ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇقىملاشقان بىر دەۋر ئەمەس. دەۋر بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە بىر ئادەم بىر ئادەمنى تۇتۇۋالسا ياكى بۇلىۋالسا، ئۇ چاغدا قۇل قىلىۋاتىدىغان، ھەتتاكى ئوغرى، يانچۇق، قاراقچىلارنىڭ ئۆزى ناھايىتى بەك ھۆكۈم سۈرگەن بىر دەۋر. تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك ئەرەب يېرىم ئارىلىنىڭ ئۆزىدە رەسمىي ھاكىمىيەت تەختىگە ئېلىپ بولغان ۋاقتىچۇ ئەمەس. نېمىشقا ئۇنداق دەيمىز؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يىراق يەردە بىر ئادەم، ئەدى ئىبنى ھاتەمنىڭمۇ ھەدىسى بار. شۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپ كەلدى، مۇشتاق، ۋاي، ئوغرى مۇشتاق قىلىۋاتتى، يولىمىز ئانداق قىلىۋاتتى دېگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ئۇزاق قالماي كۆرسەڭكى، ھەجەردىن، يەنى مەككىگە كەلگۈچىلىك ياكى بىر يەردىن مۇشۇ مەككىگىمۇ بىر يەرگە كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا بىر يالغۇز بىر ئايال ئۆزى بېرىپ مۇشۇنداق كېتىدۇ. كېتىدىغان مۇشۇنداق بىر خاتىرجەم بىر ۋاقىت شۇ كېلىدۇ، سەن ئۇزاق قالماي كۆرىسەن، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ما ھەدىسنى ھەممىسى سېلىشتۇرغان ۋاقىت ئۆزىدە، يەنى بۇ بولمايدۇ دېگەننىڭ ئۆزى خاتىرجەملىك بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بولۇپمۇ مانا ئۇرۇش تالاش، مۇشۇنداق ئۇرۇشلار بولغان ۋاقىت، قالايمىقانچىلىك، مۇشۇنداق پاسىقلار، مۇشۇنداق ئەسكى ئادەمنى ئاۋۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، مۇشۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇ نېمە ھۆكۈم ئۇ چاغ ئۆزىدە ئاياللارنىڭ سەپەر قىلىشقىچۇ بولمايدۇ دېگەن گەپ بولىدۇ. قىلىشنىڭكى قەتئىي بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ھەجگە قارىتىلغان نېمە گەپ. يەنى ھەجگە ئىنشائاللا ئۇ يەردە تولۇق نېمە كېلىدۇ. يەنى دېمەك، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئامال بار بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. ئامال بار سەپەرچۇ قىلغان ۋاقىت ئۆزىدە مانا يېنىغا بىر تۇغقانلىرى، ئەركەك تۇغقانلىرى بىرسىچۇ بولۇشى كېرەك. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىچۇ؟ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئەمىنلىكتىن ئىبارەت بولغان، مەسىلەن، ھازىر بېرىپ، بۇرۇنقىدەك سەپەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، مەككىدىن مەدىنەگە 15 كۈن، 20 كۈن كېلەتتى. مەسىلەن، مەككىدىن مەدىنەگە دەيلى، 15-20 كۈندە بارالايتتى. مەسىلەن، ھازىر قانداق قىلىدۇ؟ ھازىر مانا 4-5 سائەتتىچۇ بېرىپ بولىدىغان گەپ. 4-5 سائەتتە، 5-6 سائەتتە بېرىپ بولىدىغان گەپ. ياكى ئايروپىلاندا ماڭسا، يېرىم سائەتتە بارىدىغان گەپ. ئەنە بۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شەرىئەتنىڭكى ھۆكمىنىڭكى ئۆزى ئىللەتكە باغلىق بولغان بولغاندىكىن، بەزى ھۆكۈملەر شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەنە ئۆلىمالىرىمىز، بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ ۋاقىتتا بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئاشۇنداق بارسىمۇ نېمە بولىدۇ؟ ما تەرەپتىن بىر تۇغقىنى، ئا تەرەپتىن بىر ئادەم ئالدىغا چىقىپ مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇچۇپ بولىدۇ دەپ ئاران مۇشۇنداقچۇ دېيىشلىك. ئەمدى ھەقىقىي مانا مۆمىن، مۇسۇلمان بەپ، مەن تەقۋا كىشى، مەن بۇنى قەتئىي مەن ئەمەل قىلىمەن دەيدىغان ئادەم بولغان بولسا، بۇنىڭغىچۇ ئەمەلچۇ قىلىش كېرەك. بۇ شۇنداق قىلغىنى نېمە ئۇ؟ ياخشى. يەنى سەپەر قىلمىغىنى بولسا شۇ ئەركەك ئېرى ياكى ئاتا-ئانىسى، بالىلىرى بىللە، ئەركەك بىللە بېرىپ قىلغىنىچۇ بۇ ياخشى. بۇنداق قىلىش كېرەك. چۈنكى ھەدىس. ھەدىسنىڭ ئەسلى ھېچقانداقچۇ دېگىلىچۇ بولمايدۇ ئەمدى. بابۇن يەقسۇرۇ ئىزا خەرەجە مىن مەۋدىئى. بۇ بىر بابتۇر. قەسىر قىلىدۇ بۇ ئادەم نامازنى. قاچانكى چىقسا ئۇ ئادەم ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان جايىدىن. ئەمدى، خوش، بۇ ئادەم سەپەر قىلىپ چىقماقچى. سەپەر قىلىپ چىقماقچى بولغاندىن كېيىن بارىدىغان يەرنىڭ ئۆزى 85-90 كىلومېتىر ئەتراپىدىكى يەر بولغان بولسا، شۇ يەرگە بارىمەن دەپ نىيەت قىلىپ ئۆيدىن چىققان بولسا، مۇساپىر بولۇپ، بۇ ئادەم تۆت رەكەتتىن ئىككى رەكەت ناماز ئوقۇيدۇ. مۇساپىر بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى چىقىدىغان جايى قەيەردە ھېسابلىنىدۇ؟ يا ئۆزى تۇرۇۋاتقان ئۆيدىنمۇ، ياكى مەھەللىسىدىنمۇ، ياكى شەھەردىنمۇ. مانا بۇنى شەھەردىن ھېسابلاپ، ئۆيدە چىققان ۋاقىتتا كىلومېتىر ھېسابلايمىزمۇ؟ ياكى بولماي تۇرۇۋاتقان مەھەللىدىنمۇ؟ ياكى شەھەردىنمۇ؟ مانا بۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇنداق چوڭ بىر شەھەرمۇ يوق. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانچە كىلومېتىر، 60، 70، مايىزى 60، 70 كىلومېتىر چوڭ شەھەرلەر بار ھازىر ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ئا تەرەپتىن ما تەرەپكە بارغان ۋاقتىدا 60، 70 كىلومېتىر يەرگە بارىدۇ. مانا بېرىپ 2 سائەتتە ئۆزى بېرىپ كېلىپ بولغان ۋاقتى بار ھازىر ئەمدى. ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز؟ مانا دېسە، شۇ سەپەرنى قانداق چاغدا ھېسابلايمىز دېسە، ھازىر مۇشۇ باب شۇ ئەمدى. چىقتى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەدىنەمدىن چىقىپتۇ، شۇنىڭ بىلەن قەسىر قىلدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋاھالۇكى ئەلى رەزىياللاھۇ تائالا كۆرۈۋاتىتتى ئۆيلەرنى. ئۆزىنىڭكى شەھىرىنىڭكى، چىققان شەھىرىنىڭكى ئۆيىنى كۆرۈپ تۇرۇۋاتسىمۇ، يەنى نېمە قىلدى؟ قەسىر قىلدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى مەن سەپەر قىلىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى شەھەرنىڭكى ھۇدۇدىدىن، شەھەرنىڭكى شۇنداق چېگرىسىدىن، يەنى مەھەللىسى، ئۆي بار ھېسابلىنىدۇ. ھازىرقى چېگرا دەپ مۇنداق، ھېلىقى ئۆي بولمىغان تەرەپنى چېگرا بار، ئۇ ھېساب ئەمەس. ئۆزىنىڭكى شۇ شەھەر تۇرۇۋاتقان شەھەر بولغان تۇتاشلىق ئۆيلەر بار. شۇ ئۆينىڭكى نېمىسى ئارقىلىق شۇ يەردە باشلىنىدىغان گەپ. بىز شۇ يەردە شۇنداق چىقىپ كەتكەن ۋاقىتتا ئەمدى رەسمىي ھېسابلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى قەسىر قىلىدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا بۇنى دەيدۇ. پەس ئۇ ۋاقىت قايتىۋىدى، مانا ئەلى رەزىياللاھۇ دېيىلدى ئۇنىڭغا. بۇ كۇپىدۇر دېيىلىپتۇ. ئەمدى قارىغان چاغدا ئەلى رەزىياللاھۇ كۇپىدىن بىر يەرگە چىقىپتىكەن، يا مەدىنەگىمۇ، يا بەسرىگىمۇ. مانا بۇ كۇپىدۇر دېدى. يەنى كىرمەپتۇ تېخى، كۇپىنىڭ ئۆيلىرى يىراق يەردە تۇرۇپ كۆرۈنىدىغۇ ئەمدى. دېگەندىكى دېدى، ياق. ئۇ نېمە دېدى؟ ئۇ ۋاقىتتاكى قايتىپ دېدى ئۇنىڭغا، بۇ كۇپىدۇر دېگەن ۋاقتىدا ئەلى رەزىياللاھۇ ياق. ھەتتاكى كىرگەيمىز بىز كۇپىگە. كۇپىگە كىرگەن ۋاقتىمىزدا ئاندىن كېيىن نامازنى قەسىر قىلمايمىز. ئەمما يىراقتىن شەھەردە يەنە ئۆيلەرنى مۇنداق كۆرگەن ۋاقتىمىزدا، ۋاي، بىز كېلىپ قالدۇق ئەمدى دەپ نامازنى نېمە قىلمايمىز، ئۇ چاغنىڭدا قەسىرچۇ، پۈتۈنلەپچۇ ئوقۇمايمىز. قەسىر قىلىپ ئوقۇيمىز. قاچاندىكىن شەھەرنىڭكى ھۇدۇدى بولغان ئاشۇ مەھەللە ئۆيدىن باشلىنىدۇ، ئەنە، يولدىن، ئۆيدىن شۇنداقلا. شۇنىڭ ئىچىگە كىردۇق، ئاندىن مۇقىم بولىمىز. ئەمما بىز تاملىرىنى، بىنالىرىنى ئاشتاق كۆرسەكمۇ، بىز ئۇنىڭ ئىچىگە تېخى، شەھەرنىڭ ئىچىگە كىرمەي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى نېمە دېمەيمىز، ئۇنى مۇقىملاشتى دېمەيمىز. ئۇ چاغقىچە بىز نېمە ئوقۇيمىز؟ ناماز قەسىر ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئەبۇ نۇئەيم، دېدى ئەبۇ نۇئەيم. ھەدىس بايان قىلغان سۇپيان، سۇپيان بولسا مۇھەممەد بىن مۇنكەدىردىن ۋە ئىبراھىم بىن مەيسەرەدىن. بۇ ئادەم بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. ئوقۇدۇم مەن پېشىننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە مەدىنەمدە تۆت رەكەت ئوقۇدۇم. زىل ھۇلەيپە دېگەن جايدا مەن ئىككى رەكەت ئوقۇدۇم، دەيدۇ. ئەمدى مەدىنەم بىلەن ھەممىمىزگە مەلۇم، زىل ھۇلەيپە دېگەن شۇ ھېلىقى ئۆمرە ھەج قىلماقچى بولغان ئادەمنىڭكى، مەدىنە تەرەپتە كېلىدىغان ئادەمنىڭكى مىقات. مانا بۇ ئادەم بۇ يەردىن ئۆتۈپ ھەج قىلىمەن دېسە، ئۇ خاتا ئىش قىلغان بولىدۇ، قۇربانلىق كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن زىل ھۇلەيپە بىلەن مەدىنەمنىڭكى ئارىلىقى 10 نەچچە كىلومېتىر. مانا ئاشۇ يەردە مۇنداق قىلغان ۋاقتىمىزدا مەدىنەمنىڭكى نېمىسى ئەمدى بولمىسا ھۇدۇدى ھازىر دەۋرنىڭ ئۆزىدە. مانا ھۇدۇدى بولىدۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە كېلىپ، مەدىنەمنىڭ تاملىرى كۆرۈنۈشى مۇمكىن، 10 كىلومېتىر يىراق يەردە بولسىمۇ، تۈزلەڭ بولسا. ئۇ چاغدا نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مەدىنەمدە ئاشۇ چىقىپلا، ئاندىن كېيىن زىل ھۇلەيپە كەلگەن ۋاقتى ئۆزىدە نامازنى ئىككى رەكەت ئوقۇغان. يەنى دېمەك، بۇنىڭغىمۇ ئاساسەن بىر ئادەمنىڭكى تۇرۇۋاتقان ئۆيى يا مەھەللە ھېسابلانمايدۇ، تۇرۇۋاتقان شەھەردىكى ئۆزىدىن ئاشۇ تام بىلەن مۇنداق زىچ نېمە قىلغان، مانا شۇ يەردىن ھېسابلىنىدۇ. قاچانلىكى شۇنىڭ ئىچىگە كىرسە، ئاندىن كېيىن ئۇ ئۆزىنىڭكى مەھەللىسىگە كىرگەن بولىدۇ. ئۇنىڭكى سىرت بولغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ سىرت بولغان بولىدۇ، دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىستە مۇشۇ گەپنى نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىلارغا ئابدۇللا مۇھەممەد، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلغۇچىلارغا سۇپيان، سۇپيان بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئائىشە. ئەسسالاتۇ، ناماز بىر نېمەسنىكى بىرىنچىسىدۇركى، پەرز قىلىندى ئىككى رەكەت. مانا، ناماز ئىككى رەكەت پەرز قىلغان نامازنىڭ بىرىنچىسى نېمە ئۇ؟ ئىككى رەكەت ناماز پەرز قىلىنغان. بىرىنچى قېتىم دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا مۇقىملاشتۇرۇلدى. بۇ نامازنىڭ ئۆزىنى، بۇ ئىككى رەكەتنى سەپەرنىڭ نامىزى قىلىپ. يەنى سەپەردە ئوقۇغان نامىزىم ئۆزى ئەسلىدە ئاللا تائالا بىزگە پەرز قىلىپ، بىرىنچى پەرز قىلغان نەرسە ئىككى رىكئەت، ئىككى رىكئەتتى. مانا بۇنى ئاندىكى سەپەرنىڭ ئۆزى بۇنى مۇقىملاشتۇردى. ئەمدى تامام مۇكەممەل قىلدى ھەزەرنىڭ نامىزىنى. ھەزەرنىڭ نامىزى تېخىمۇ تولۇق بولسۇن دەپ ئىككىگە ئىككى ياكى ئىككىگە بىرنى قوشۇپ نامازشامنىڭكىدەك مۇشتاقچۇ قىلدى دەپ، مانا ئائىشە مۇشتاقچۇ دېدى. دېدى زۆھرى، دېدى مەن ئۆرۈگە. نېمە ئائىشەمنىكى ئەھۋالىكى تۇتىممۇ دېگەن گەپ. يەنى تاماملايدۇ. ئەسلىدە ناماز ئىككى رەكەتتى، ئاندىن كېيىن مانا ھەزەردە ناماز تاماملايدۇ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، مانا تەۋىل قىپتۇ ئائىشە. ئانداق بىر نېمىسى تەۋىل قىلدى. ئوسمان. ئوسماننىڭ ئۆزى مىنانىڭكى ئۆزىدە تۆت رەكەت ئوقۇغانتى. يەنى دېمەك، سەپەرنىڭ ئۆزىدە ئاشتا ئوقۇسا بۇ ئوقۇشنىڭ ئۆزى ئىككى رەكەت يا تۆت رەكەت رۇخسەت. قانى قىلساق مەيلى. دېگەندەك مۇشتاق ئائىشەمنىڭكى ئۆزىنىڭ ئىجتىھادى ئىكەن بۇ. چۈنكى ئائىشە نېمە دېدى؟ ئەسلىدە ئىككى رەكەت پەرز قىلىنغان. ئاندىن كېيىن سەپەردە ئىككى رەكەت قىلدى، تۆت رەكەتنى مۇقىم ئۆيدە تۇرغان ۋاقىتتا قىلدى دەپ ئۆزىنىڭكى چۈشەنچىسىگە دەۋاتقان گەپ بۇ. دەپ ئىمام زۆھرى مۇشتاقچۇ دېدى. دەيدۇ. بولمىسا، مۇشۇنداق دېگەندىكىن، يەنى ئىمام، بۇ نېمىنىڭكى، ئائىشەنىڭ ئۆزىنىڭكى شەخسىي چۈشەنچىسى. ئەمما بىز ئۇنداق نېمە قىلمايمىز دەيدۇ ئىمام زۆھرى، ئۇنداق چۈشەنمەيمىز. بىز ئەسلىدە ئاللا تائالا ھەر بەش ۋاق ناماز 50 ۋاق قىلغان، 50 ۋاقنىكى ھەر بىر ۋاق، ھەر بىر ۋاق نامازنىكى ھازىر بىز ئوقۇۋاتقان قانچە رەكەت بولسا ئاشتاق قىلىقلىق. بولمىسا بۇ يەردە تەخپىپ، تەقسىر دېگەننىڭ نېمە پايدىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ئۇنداقچۇ بولمايدۇ. شۇڭا بۇنى ئەمدى ھەدىس دەپ رىۋايەت قىلىپ مۇشتاق دېگەندىكىن ئىمام زۆھرى مانا مۇشۇ گەپنى ئالغاندىكىن، يەنى بۇنى ئىمام بۇخارىي دەقلىق بىزگە كەلتۈرگەندىكىن، يەنى دېمەك، بۇ گەپنىڭكى ئۆزى ئەسلىدە ناماز ئىككى رەكەتتى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئىمام نېمىنىڭكى، ئائىشەمنىڭكى ئۆزىنىڭ شەخسىي چۈشەنچىسى. شەخسىي چۈشەنچىسى بولغاندىكىن، بۇنىڭكى ئەسلىسى، يەنى باشقا بىر ھەدىستە ۋە ئۇنىڭ نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە، بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا قەسىر قىلىش دېگەن گەپ قارىغان ۋاقتى ئۆزىدە بۇ ئەسلى تۆت رەكەت دەپ بۇنى نېمە قىلىمىز؟ بۇنى شۇ دېمەكچى. ئىمام بۇخارىيمۇ مانا مۇشۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ كۆز قاراش شۇ ئاساسچۇ لۇندا ئەمدى. بابۇن يۇسەللىل مەغرىبە سالاسە فىس-سەپەرى. مانا بۇ بىر بابتۇر. مانا ئوقۇيدۇ. مانا ئۇ ئادەم، سەپەر قىلغان ئادەم نامازشامنى ئۈچ رەكەت ئوقۇيدۇ سەپەردە. قالغان تۆت رەكەتلىك بولسا ئىككى رەكەت ئوقۇيدۇ، ئەمما نامازشامنىڭكى ئۆزى ئۈچ رەكەت، ئۈچ رەكەتچە ئوقۇيدۇ. بۇنى قىسقارتىمەن دەپ بىر يېرىم رەكەت ئوقۇيدىغان ئىشچۇ يوق، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇ يامان، دېدى ئەبۇ يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدى، دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا سالىم، سالىم بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، دېدى ئابدۇللا. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قاچانكى ئالدىراتسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مېڭىش، سەپەردە. سەپەردە مېڭىش ئالدىرىپتۇ. زادى ئىشتىك ماڭمىسا بولمايدۇ، دەپ. ئۇ چاغدا كېچىكتۈرتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازشامنى، ھەتتاكى جۇغلايتتى نامازشام بىلەن، خۇپتاننىڭ ئوتتۇرىسى جۇغلاپچۇ ئوقۇيتتى. دېدى سالىم. ۋە بەردى ئابدۇللا ئىبن ئۆمەر قىلىتى بۇ جۈپلاپ ئوقۇشنى قاچانكى ئالدىرسا، مانا ئۇ شۇ ئابدۇللاغا سەير. يەنى سەير نېمە؟ مېڭىش. مېڭىش ئالدىراپ زادى مېنىڭكى ھەمراھلىرىم كېتىپ قالىدۇ، ياكى ئىشتىك بارمىسام بولمايدۇ دېگەندەك مۇشۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنى نېمە قىلىپ ئوقۇيتتى؟ ئىككىسى جۈپلاپچۇ ئوقۇيتتى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، سەپەردە، سەپەرنىڭكى ئۆزىدە، مانا نامازنى قەسىر قىلىپ ئوقۇيمىز، شۇنىڭ بىرلىكتە يەڭگىللىتىش بولغان بولغاندىكىن، ئىككى نامازنى بىر يەرگە جۈپلاپ ئوقۇشقىچە بولىدۇ. بۇ ھەدىستە بار. ئەمدى جۈپلاشنىڭ شەكلى قانداق؟ بۇنىڭدا چۈشەنچە مەسىلىسى بار. چۈشەنچە مەسىلىسى ئوخشىمايدۇ. بىزدىكى ھەنىپىي مەزھەپتە تۆۋەندە كېلىدۇ يەنە، باشقا بىر رىۋايەتتە بار. جۈپلىدى، نامازشامنى خۇپتەننىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرا جۈپلىدى دېگەن گەپنىڭ ئۆزى. يەنى نېمە دېگەن گەپ؟ نامازشامنىڭكى ۋاقتىنى سەل كەينىگە سۈردى. خۇپتەننى سەل بۇرۇنقى ۋاقتى سەل ئالدىدا ئوقۇدى. شۇڭا ئىككىسىكى ئەينى ۋاقىتتا بولغان بولىدۇ. يەنى نامازشام بىلەن خۇپتەننىڭكى نامازنىڭ ۋاقتى ئاساسى نېمە؟ ھېچقانداق بىر پاسىل يوق. يەنى ئاشۇ قاراڭغۇلۇق بولىدۇ. نامازشام شۇنداق تۈگەيدۇ، ئاخىرى خۇپتەن بولغان گەپ. ئىككىسى يېقىن-يېقىن بولۇپ قالغان گەپ. مانا بۇنى بىر بۇنداق بىر نېمە يوق. شۇنى قاراڭغۇلۇق ئارقىلىق قاراپ بىلىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق قىلدى دېگەندىكى، ساھابىنىڭ ئۆزى مۇشتاق چۈشىنىپ، ساھابىنىڭ ئۆزى مۇشتاق چۈشىنىپ، يەنى ئىككى گويا، نامازشامنىڭكىنى كېيىن، يەنى كېيىنرەك بولدى بۇرۇنقى ۋاقىتتىن، خۇپتەن بۇرۇنقى ۋاقىتتا ئالدىراق بۇدا ئوقۇغاندىن كېيىن سۈرەتتە جۇغلانغان بولىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى جۇغلىدى دەپچۇ ئوقۇيدۇ، ئوقۇدى دەيمىز. بىزدىكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە سەپەردە بولسۇن، مۇشۇ ھەجنىڭكى پائالىيىتىدىن باشقا، يەنى ئاشۇ توققۇزىنچى كۈنى، مانا ئەرپاتنىڭكى توققۇزىنچى كۈندىن باشقا ۋاقىتلارنىڭكى ئۆزىدە مانا پېشىننى ئەسىر بىلەن ناماشام خۇپتەننى جۈپلاشتى، باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە جۈپلاشقا ئوقۇشقا بولمايدۇ. پەقەت مۇشۇ ئىككىسىنى قىلىمىز دەپ نېمە قىلىمىز؟ قارايمىز. ئەمدى باشقا ئۆلىمالارچۇ ياق، ھەدىس بولغاندىن كېيىن بۇنى مۇنداق چۈشىنىپ، يەنى جۈپلىدى دېگەن گەپ، ئەمەلىيەتتىمۇ ناماشامنىڭكى خۇپتەن ۋاقتىنىڭ ئۆزىدە، خۇپتەننى ناماشام ۋاقتىنىڭ ئۆزىدە ياكى ئوقۇپلا، ئىككىسى بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداقچە ئوقۇغان دەپ چۈشىنىدۇ، شۇ ئۇلىچۇ دۇرۇسچۇ دەيدۇ ئەمدى. ۋە زىيادە قىلدى لەيس. دېدى لەيس. ھەدىس بايان قىلىپ يۇنۇس، يۇنۇس ئىبنى شىھابتىن دېدى سالىم. بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما جۇغلايتتى ناماشام بىلەن خۇپتەننىڭكى ئارىلىقىنى مۇزدەلىپىدە. بۇنىڭ ھېچقانداق ئىختىلاپ يوق. دېدى سالىم. ۋە كېچىكتۈرتتى ئىبن ئۆمەر ناماشامنى. سەل كېچىكتۈرۈپ ئوقۇيتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا سەھرىنىڭكى ئۆزى ئالدىراتسا دېدى. بىر شەرت بار، ئىزا دېگەن شەرت. بۇ شەرت بولغاندىكى شۇ چاغ جۇغلايدىكەن. ھازىرقى سەپەردىچۇ؟ سەپەرنىڭكى ئۆزىدە ئالدىراش يوق. ئالدىراش يوق تۇرۇقۇن، ۋاقتى بار تۇرۇقۇن، راھەت تۇرۇقلۇقۇن، بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق جۇغلايدىغان ئىشچۇ بار. بۇ ھەدىسى بار، ئەمدى چۈشەنچىگە ئاساسەن بۇ بار. لېكىن نامازنىڭكى، ھەر نامازنىڭ ئۆز ۋاقتىدا ئوقۇش نېمە ئۇ؟ ئۇ نېمە ئۇ؟ پەرز. إن الصلاة على المؤمنين كتابا موقوتا. بۇ نېمە ئۇ؟ پەرز. ئامال بار، مانا ئۆز ۋاقتىدا ئوقۇغىنىمىزغا نېمە قىلمايدۇ؟ يەتمەيدۇ ئەمدى. ئەمدى ۋە بىرتى توۋلىنتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئايالىنى، كى سەپىيە بىنت ئۇبەيدنى. ئۇبەيد نېمە قىلدى؟ توۋلاندى دەيدۇ. توۋلاندى دەيدۇ. ئۆزىنىڭ ئايالىغا، يەنى سەپىيە بىنت ئەبى ئۇبەيد دېگەن ئايال ئىكەن، بۇ ئايالنىڭ ئىسمى. مانا مۇشۇ ئىستىسراقتىكى توۋلىدى دېگەن گەپ، بۇ يەردە ئۆلۈپ كەپتىكەن، ئۆلۈپ قالغان. ھوي، ئابدۇللا، سېنىڭ ئايالىڭ ئۆلۈپ قالدى، دەپ مۇنداق توۋلىنىپتىكەن. دېدىم مەن ئابدۇللاغا، ناماز، ناماز دەپتىمەن. دېسەم، دېدى، ماڭ، دېدى. دېگەندىكى دېدىم مەن، سالات، ئەمدى ناماز ئوقۇيمىز ھازىر. دېسەم، دېدى، ئەمدى ماڭ. دېدى، ھەتتاكى ماڭدى، مانا، ئىبن ئۆمەر 2 مىل ياكى 3 مىل. ئاندىكى چۈشتى ئىبن ئۆمەر، شۇنىڭ نامازچۇ ئوقۇدى. ئاندىكى دېدى، مۇشۇنىڭغا ئوخشاش كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇيدۇ، قاچانكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سەھەر ئالدىراتسا. يەنى، ئايال ئۆلۈپ كەتتى، ۋاي مۇشۇنداق بولۇپ قالدى، ۋاي ئابدۇللا ئۆمەر، ئىبن ئۆمەر، مانا دېگەندىكى ئالدىراپ مەن بارمىسام بولمايدۇ دەپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىكىن ئالدىراپ ئىككى نامازنى بىر يەردە ئوقۇپتىكەن. دېدى ئابدۇللا، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قاچانكى ئالدىراتسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سەھەر. سەھەر دېگەن نېمە؟ ئالدىراتسا دېگەن گەپ بار ما يەردە. يەنى مۇتلەق سەپەر ئەمەس. سەپەردە ئالدىراتسا دەۋاتىدۇ، ما شەرت، ما ھەدىسى بار. شۇڭا كېچىكتۈرۈپ بەرسەم نامازشامنى، نامازشام كېچىكتۈرۈپ ئوقۇيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نامازشامنى ئۈچ رەكەت ئوقۇيتتى. ئاندىن سالام بەردى. ئاندىن كېيىن ئاز تۇردى. يەنى ئاز تۇردى دەيدۇ، مانا قەللەما. ئاندىن كېيىن ئاز تۇردى، ھەتتاكى خۇپتەن ئوقۇيتتى دەيدۇ. نامازشامنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۈچ رەكەت، ئاندىن كېيىن ئازراق تۇرۇۋېتىپ، يەنە نېمە قىلدىكەن؟ خۇپتەن ئوقۇيدۇ. يەنى دېمەك، بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنى نامازشامنى سەل كېچىكتۈرۈپ، خۇپتەن سەل بالدۇرراق ئوقۇيتتى دېگەن گەپ. بۇ سۈرەتى جەمئىي. شۇڭا ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ خۇپتەننى ئىككى رەكەت ئوقۇيتتى، ئاندىن كېيىن سالام بەردى ۋە ئوقۇمايتتى. خۇپتەندىن كېيىن نەپلى نامازچۇ ئوقۇمايتتى. يەنى خۇپتەن نەپلىچۇ ئوقۇمايتتى. ھەتتاكى تۇغاي تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىدىن؟ كېچىنىڭكى ئوتتۇرىسىدىن. كېچىنىڭ قورسىقىدىن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەتى راتىبە دېگەن سۈننەت ئوقۇمايدىكەن. خۇپتەن ئوقۇماپتۇ بۇ رىۋايەتتە. بۇنىڭ ئاساسەن قالغان نېمىچۇ ئوقۇمايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئوقۇمىساقمۇچۇ بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇنى ئوقۇمىغانلىقى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەھەججۇدنى تەرك ئەتمەيدىكەن سەپەردىمۇ. سەپەردىمۇچۇ بۇنىچۇ ئوقۇيدىكەن. بىزچۇ ئۇمۇ يوق، بۇمۇ يوق ئەمدى. شۇڭا ھازىرقى سەپەر بۇرۇنقى سەپەرگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئامال بار، ئوقۇغىنىمىز نېمە؟ ئۇ ياخشى، خاتا ئەمەس. بۇ يەردە سەپەرنىڭ ئۆزىدە سىز مۇشۇنداق ئىككى رەكەت ئوقۇسىڭىز بولىدۇ دەپ بىرمۇنچە رۇخسەتنى بېرىشنىڭ ئۆزى مۇئمىن بولغان بەندىلەرنىڭ ئۆزىگە ئېغىرچىلىق قىلىپ قالامدىكى دېگەن گەپ. سەپەردىكى مۇشكىل، يەنى مۇشەققەت. دېيىلدى، يەنى. ئۇنداق بولغاندىكىن مۇشەققەت راھەت بولسىچۇ، ھازىرقىدەك سالاھەت. ھازىرقى ئۆينىڭكى ئۆزى، شەھەرنىڭكى ئۆزى ھازىر نېمە بولدى؟ ئىنسانلارغا ھازىر مۇشەققەت، جاپالىق بولۇپ قالدى شەھەردە ياشاش. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە شەھەردە ياشاش راھەت، سەپەر قىلىپ ئۇ يەرگە مېڭىشلىك ئۆزى مۇشەققەتتى، جاپالىقتى. ھازىرچۇ سەپەر قىلىشلىك ئۆزى راھەت، چۈنكى نېمە قىلىدۇ؟ تەتىل قىلىپ كېلىمەن دەيدۇ. ئۆزىنىڭكى ئۆيىدە يىل بويى راھەتلەنگەنسە، بۇ راھەت ئەمەس. سەپەر قىلىپ، 3-4 كۈنلۈك، بىر قانچە كۈنلۈك يەرگە بېرىپ، بىر قانچە كۈن تۇرۇپ، ئاشۇ يەردە قالغان ئۆزى راھەت بولۇپ قالدى. يەنى ئىشنىڭ ھەممىسى تەتۈرگە ئايلىنىپ كەتتى. تەتۈرگە ئايلىنىپ كەتتى. ئەمدى شۇنىڭغا قاراپ، ئەمدى ھەدىس بولغاندىكى، دىنىمىز بولغاندىكى، يەنى قەسىر قىلساق، يەنى رۇخسەت دەپ، بۇنىڭ ھېچقانداق نەس ۋە يەنى ئۆزىدە ئىجتىھات قىلىشقا بولمايدۇ دەپ، ئۆلىمالىرىمىز شۇنىڭغا ئاساسەن نېمە قىلىدۇ، بۇنىچۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.